أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الجمعة. بۇ جۈمە كۈنىنىڭكى بايانىنىڭكى بابىدۇر دەيدۇ. ياكى جۈمە نامىزىنىڭكى بايانى. ياكى بولمايدۇ، جۈمە كۈنىنىڭكى مانا پەزىلىتىنىڭكى بايانىدۇر بۇ دەيدۇ. يەنى جۈمە كۈن قانداق كۈن؟ ئۇ كۈننىڭكى ئۆزىدە نېمە-نېمە ئىشلار بولغان؟ مانا مۇشۇ كۈننىڭكى ئۈستىدىكى نېمە بۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى ئەل جۇمئەتۇ دېگەن ئەمدى. ئەل جۇمئەتۇ ۋە ئەل جۇمۇئەتۇ دەپ ئوقۇلىدىكەن. يەنە شۇنىڭدەك ئەل جۇمئەتە دەپمۇ ئوقۇلىدىغىنى بار دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھېلىقى ئەل جۇمئەتۇ دېگەن ئەسلى جەمەئە يەجمەئۇ بولغاندىن كېيىن جۇم، يەنى جەم. ئۇ چاغنىڭ ئۆزىدە توپلىنىدىغان كۈن دېگەن گەپ. يەنى توپلىنىپ ئىبادەت قىلىدىغان، بىر يەرگە يىغىلىپ، مانا ئىبادەت قىلىدىغان نېمە ئۇ؟ كۈن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى بۇ ھەپتىنىڭكى ئىچىدە مانا بۇ بىر كۈن نېمە ئۇلۇغ. شۇنىڭدەك ھېلىقى يىلنىڭكى ئىچىدىمۇ بىر ئاي نېمە ناھايىتى ئۇلۇغ بىر نېمە بار، ئاي بار. ئانداق بولغاندىن كېيىن بىز مۇسۇلمانلارغا نىسبەتەن مانا مۇشۇ جۈمە كۈنىنىڭكى ئۆزى ناھايىتى ئۇلۇغ بىر كۈننىڭكى ئىكەنلىكى بۇ ھەدىسلاردا نېمە بولغان، سابىتچۇ بولغان. ئەمدى جۈمەنىڭكى ئۆزىدە، جۈمە كۈنىنىڭكى ئۆزىنىڭكى ئەپزەل بولۇشىدا، ئەنە ناماز ئوقۇيمىز پېشىننىڭكى ئورنىغا، پېشىننىڭكى ئورنىغا جۈمەنى ئىككى رەكەت قىلىپ ئوقۇيمىز. ئۇنىڭدىن باشقا، ئەنە تۆۋەندە ھەدىستە دېگەندەك، ناھايىتى نېمىلەر بولغان، جىق ئىشلارچۇ بولغان. جىق ئىشلار بولغان بولغاندىن كېيىن، شۇ جىق ئىشلارنىڭكى شۇ جۈمە كۈنىدە ئورۇنلاشتۇرۇلغاندىن كېيىن، بۇ كۈن ئالاھىدە بىر كۈن، يەنى باشقا كۈنگە ئوخشىمايدىغان ئالاھىدە بىر كۈن ئىكەنلىكى بۇ يەردە نېمە ئۇ؟ سابىت. ئەمدى جۈمە كۈنىنىڭكى بۇنداق بىر ئۇلۇغ بولۇشىدا، بۇ ھېلىقى، ئەسلىدە ئىبادەتنىڭكى ئەسلى نېمىسى، ماھىيىتى بىر يەرگە كېلىپ، يەنى توپلىشىپ، بىر يەرگە جۇغلىنىپ، مۇنداق نېمە قىلىش كېرەك، ئىبادەتچۇ قىلىش كېرەك. ئەنە ئۇنداق بولغان بولغاندىن كېيىن ھەم ئىبادەتنىڭكى ئىچىدىكى ناماز ئەڭ ئۇلۇغ ئىبادەت بولغاندىن كېيىن، بۇ ئىبادەتنىڭكى، بۇ ناماز ئىبادەتنىڭكى ئاشكارا قىلىش كېرەك. ئانداق بولغاندىن كېيىن ئاشكارا قىلىش بولۇشى بىلەن ئىسلام دىنىدىكى مۇسۇلمانلار، يەنى مۇسۇلمانلارنىڭكى، ئۇلارنىڭكى شەۋكىتىنى، يەنى ئۇلارنىڭكى ئەھۋالى قانداق ئىكەنلىكىنى مانا مۇسۇلمان بولمىغان مىللەتلەرگە ئۇقتۇرۇشى كېرەك. مانا بۇ ئېتىبار بىلەن مانا ھەر بىر مىللەتتە مۇشۇنداق ئۆزىنىڭكى، مەيلى باشقا دىندىكى خەلقلەر بولسۇن، ئۆزىنىڭكى مەلۇم بىر كۈننىڭكى ئىچىدە ئۆزىنىڭكى مۇشۇ ئاشۇنداق ئىبادەت قىلىپ، ناھايىتى ئۇلۇغلايدىغان، ناھايىتى نېمە قىلىدىغان بىر كۈنلەرچۇ بار. مانا شۇ ئادەت بويىچە مانا ئىسلام دىنىمىزمۇ جۈمە كۈنىنىڭكى ئۆزىنى ناھايىتى ئۇلۇغلاپ، مانا شۇ كۈننىڭكى ئۆزىدە مانا ناماز، يەنىكى ئۆزىنى توپلىشىپ ئولتۇرۇپ، توپلىشىپ ئوقۇپ، يەنى خەلقلەرگە، بۇنى نېمە قىلىش، ئۇنى بىلدۈرۈش، ئۆزىنىڭ شەۋكىتىنى نېمە قىلىش، بىلدۈرۈش، ئاشكارا قىلىش. مانا بۇ ئېتىبار بىلەن جۈمە كۈنىنىڭكى ناھايىتى بەك ئۇلۇغ كۈن ئىكەنلىكى بۇ يەردە نېمە دېگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسلەردىچۇ دېيىلگەن. يەنە شۇنىڭدەك قۇرئانى كەرىمدىمۇ ھەمچۇ بار. قۇرئانى كەرىمدىمۇ، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئىزا نۇدىيە لىسسالاتى مىن يەۋمىل جۇمئەتى فەسئەۋ ئىلا زىكرىللاھى ۋە زەرۇل بەيئ دېگەن ئايەتچۇ بار. بىرىنچى پەسىل ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. مانا دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا بىز ئاخىرقى كىشىلەردۇرمىز بىز. نەھنۇ ئەل ئاخىرۇن. يەنى ئاخىرۇننىڭكى نېمىسى؟ ئاخىرنىڭكى جەمئىسى. يەنى بىز، يەنى بىز مۇسۇلمانلار، يەنى مەن ۋە شۇنىڭدەك ماڭا ئەگەشكەن نېمىلەر؟ مۇسۇلمانلار، مانا زامان جەھەتتە قالغان مىللەتلەر، قالغان دىندىكىلەردىن، ئۇلاردىن كېيىن كەلدۇق، ئۇلارچۇ بۇرۇن. لېكىن بىز سەبقەت قىلغۇچىدۇرمىز بىز قىيامەت كۈنى. يەنى قىيامەت كۈنى بىز نېمىدە بولىمىز؟ قالغان مىللەتلەرنىڭكى ئالدىدىچۇ بولىمىز. مەسىلەن، قىيامەت كۈنىنىڭكى ئۆزىدە ئەنە ھېساب ئېلىش ئۈچۈن ئۇ يەردە جىق ئادەملەر نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئادەمنى ساقلىتىلىدۇ. ساقلاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىرىنچى قېتىم ھېساب ئېلىش، بىرىنچى قېتىم مانا ئۇلاردىن ھېساب ئېلىپ، ئۇ يەردە يىغىن نېمە قىلىپ، جەننەتكە كىرگۈزۈش دېگەنلىدەك مۇشۇ ئىشلارنىڭكى ھەممىسى قىيامەت كۈنىدە بىز نېمە بولىمىز؟ بىز ئۇ كۈنلەرنىڭكى ئۆزىدە، مانا ئۇ كۈندە بىز باشتىچۇ بولىمىز. يەنى باشتىچۇ بولىمىز. قالغان مىللەتلەر بىزدىن كېيىنچۇ بولىدۇ دەيدۇ. لېكىن جەزمەن بۇ ئەھلى كىتاب، مانا ئۇلارغا، يەنى، سابىقلارغا، يەنى ئاشۇ، ئىلگەركى بولغان ئاشۇ كىشىلەرگە، كىشىلەر بولسا كەلتۈردى بۇلارغا كىتابنى بىزنىڭ ئالدىمىزدا. پەقەت ئۇلارغا بىزنىڭ ئالدىمىزدا كىتاب كەلتۈرۈپ قويغان ئىش بار. ئۇ بىزنىڭ ئالدىمىزدا كىتاب كەلتۈرۈپ قويغان ئۆزىچۇ ئۇمۇ ئەپزەللىكچۇ ئەمەس. ۋە كەلتۈرۈلدۇق شۇ كىتابنى بىز، شۇ كىتابنى بىزگە ئۇلاردىن كېيىن، يەنى ئۇلاردىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە كىتابنى بىزگە نېمە قىلدۇق؟ كەلتۈرۈلدۇق دەيدۇ ئەمدى. ئەمدى ما يەردە بەيدە. بەيدە دېگەندىكى مەنىسىنىڭكى ئۆزىدە، مەسىلەن، ئىللا مەنىسىدە، لېكىن، ياكى بولمايدۇ لاكىن، ياكى بولمايدۇ غەير دېگەن مەنىدىچۇ بىلدۈرىدۇ دەپ ئاشتاقچۇ دېيىلىدۇ، ئاشتاق مەنىچۇ ئېيتىمىز. بۇ بەيدە دېگەن، يەنى بەيدە. بۇ ھېلىقى بانىڭكى ساكىنى، يانىڭكى، بانىڭكى زىبەرى، يانىڭكى ساكىنى بىلەن، دالنىڭكى زىبىرى بىلەن نېمە قىلىدۇ؟ ئوقۇلىدۇ. ئەمدى بۇ يەردە بىز ئۈممەتى مۇھەممەدىينىڭكى ناھايىتى كاتتا بىر ئۇلۇغ بىر ئۈممەت ئىكەنلىكى، مانا بۇلارنىڭكى، مانا بۇ ئۇلارنىڭكى ھېلىقى ئەھلى كىتابلارنىڭكى ئۆزىنىڭكى ئالدىدا كىتاب بېرىپ كەلگەنلىكىنىڭكى ئۆزىدىن ئۇلارنىڭكى ئەپزەل ئەمەس ئىكەنلىكى، مانا ئۇ ھېلىقى ئۇلاردىن كېيىن كەلسىمۇ، كېيىن بولغان نەرسىنىڭكى ئۆزىمۇ ئەپزەل بولىدىغانلىقىنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بىلدۈرىدۇ. ئاندىن كېيىن ما كۈن. ما كۈن، يەنى ما جۈمە كۈن، بۇ ئەھلى كىتابنىڭكى بىر كۈنىدۇركى، پەرز قىلىنغان ئىدى. مانا شۇ جۈمەنى ئۇلارغا. مانا ئۇلارنى جۈمە كۈنىنىڭكى ئۆزىدە نېمە قىلىنغان؟ پەرزچۇ قىلىنغان. يەنى، ئەل جۈمئەتە دەيدۇ، يەنى نېمىنى پەرز قىلغان دېسە جۈمەنى، دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن بۇلار بۇ جۈمە كۈنىدە نېمە قىلىپ قالدى؟ ئىختىلاپ قىلىشىپ قالدى. ئىختىلاپ قىلىشىپ قېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جۈمە كۈنىنى ئۇلار نېمە قىلالمىدى؟ تاپالمىدى. يەنى ئاللا تائالا ئەسلىدە شۇنداق دەپ پەيغەمبەرلىرىگە، ئۇلارنىڭكى پەيغەمبەرلىرىگە شۇ دېگەن ھەم ئۇقتۇرغان. سىلەر، ئۇقتۇرغىنىشتا مۇئەييەن ئۇقتۇرغان بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ. مانا ئۇلارنىڭكى مۇشۇ ھېلىقى، مۇشۇنداق بىر كۈن بار. يەنى مۇئەييەن بىر كۈن باركى، يەنى كۈننى ئۇقتۇرغانكى، مۇشۇ جۈمە كۈنىدە سىلەر توپلىشىپ، مۇشۇنداق بىر نېمە قىلىڭلار، ئىبادەتچۇ قىلىڭلار دېگەن. دېگەندىن كېيىن بۇلار نېمە قىلدى؟ ئۇلار ئىختىلاپ قىلىشىپ قالدى. يەنى پەيغەمبەرنىڭكى تىل ئارقىلىق ئۇقتۇرغاندىن كېيىن ئۇنىڭغا ئىختىلاپ قىلىشىپ، ئۇلار يەھۇدىيلەر، ناسارالار نېمە دېدى؟ يەھۇدىيلارنىڭكى ئۆزى، بىز نېمە قىلىمىز؟ شەنبە كۈنىنى توپلىشىپ نېمە قىلساق بولىدۇ؟ ئىبادەت قىلساق بولىدۇ. چۈنكى بۇ شەنبە كۈنىنىڭكى ئۆزىدە مانا ئاللا تائالا مانا پۈتۈن مەۋجۇداتنى يارىتىپ، ئەڭ ئاخىرى مانا جۈمە كۈنىگە توختاپ، ئاندىن كېيىن مانا شەنبە كۈنىنىڭكى ئۆزىدە تۈگەتكەن، يەنى راھەت ئالغان، دەم ئالغان. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئۇلۇغ كۈن. ئاللا تائالا مانداق دېسىمۇ، بىزگە نىسبەتەن، ئەقلىمىزگە نىسبەتەن ما ئۇلۇغ كۈن. ئۇلۇغ كۈن بولغاندىن كېيىن شەنبە كۈنىنىڭكى ئۆزىنى بىز ئۇلۇغ كۈن تۇتىمىز. شۇ ئۇ كۈننىڭكى ئۆزىدە مانا ئىش ھەرىكەت قىلساق، ھېچقانداق بىر دۇنيا پائالىيەتنى قىلساقچۇ بولمايدۇ. ئاللا تائالا شۇ كۈننىڭكى ئۆزى دەم ئالغان، ئانداق بولغاندىن كېيىن بىزمۇ دەمچۇ ئېلىشىمىز كېرەك، ما دۇنيانىڭ ئىشلىرىدا، دەپ، بۇلار ئۇنداق نېمە قىلدى؟ دەپ تۇرۇۋاتچۇ، تۇرۇۋېلىپ، شۇڭا ئۇلار شەنبە كۈنى نېمە قىلىدۇ؟ ئۇلار ئۇلۇغ كۈن دەپ بىلىدۇ. شۇ شەنبە كۈنى ئۇلار ھېچقانداق بىر ئىش، دۇكان، ئىش دېگەن بىر نەرسىنىچۇ قىلمايدۇ بۇلار. ئاندىن كېيىن ناسارالارنىڭكى ئۆزى قانداق بولدى؟ ناسارالار، ناسارالارنىڭكى ئۆزى، ئاللا تائالا مۇشۇ جۈمە كۈنىدە، يەنە بىر مەنا شۇ، جۈمە كۈنىنىڭكى ئۆزىدە سىلەر مۇشۇ جۈمە نامىزىنى توپلىشىپ، مۇشۇنداق پۈتۈن جامائەتلەرنىڭ ھەممىسى بىر يەرگە يىغىلىپ، مانا چوڭ جامائەت بولۇپ، مانا مۇشۇنداق ئوقۇڭلار دېسە، يەنە بۇ ناسارالارنىڭكى ئۆزى قانداق قىلىپ تۇرۇۋالدى؟ ياق، بۇ يەكشەنبە كۈنى ئۇلۇغ كۈن. چۈنكى يەكشەنبە كۈنىنىڭكى ئۆزىدە ئاللا تائالانىڭكى مۇشۇنداق مانا مەۋجۇداتلارنى يارىتىشنىڭكى نېمىسى يەكشەنبە كۈنى باشلانغان. يەكشەنبە كۈنى باشلانغان بولغاندىن كېيىن بىز شۇڭا يەكشەنبە كۈنى مۇنداق يىغىلىپ، مۇنداق ئىبادەتچۇ قىلىشىمىز كېرەك دەپ، مانا بۇلار بۇنى ئىختىيار قىلىپ، پەيغەمبىرى ئىسا ئەلەيھىسسالام ئاشۇنداق دېسىمۇ ئۇنىماي، مۇشۇ كۈننى ئۇلۇغلاپچۇ تۇرۇۋالدى دەيدۇ. مۇشۇ كۈنى، تۇرۇۋالدى. شۇڭا بۇلار ئىختىلاپ قىلىشىپ قالدى. ئەمدى ئىختىلاپ قىلىشىپ قالدى دېگەن بۇ بىر گەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن ياكى بولمايدۇ، ئاللا تائالا سىلىگە، سىلەر مۇشۇ مەلۇم بىر ھەپتىنىڭكى ئىچىدە مەلۇم بىر كۈن بار، ئۇلۇغ. شۇ كۈننىڭكى ئۆزىدە سىلەر توپلىشىپ مۇشۇنداق ئىبادەت قىلىڭلار دەپ ئاللا پەرز قىلدى. يەنى شۇنداق دېدى ئەمدى. يەنى مۇئەييەن پالان كۈن دېمەڭ. دېمىگەندىكىن بۇلار ئۆزىنىڭكى ئەقلىنى ئىشلىتىپ، ئاندىن كېيىن بۇلار تالىشىپ قېلىپ، شەنبە كۈنى يەھۇدىيلار تاللىدى. يەكشەنبە كۈنىنى مانا بۇ ناسارالار نېمە قىلدى؟ ئۆزىنىڭكى ئاشۇ خاتا پىكىرگە ئاساسەن بۇنىچۇ تاللاپ قالدى. تاللاپ قېلىپ، شۇنىڭ بىلەن بۇنىڭ ئىختىلاپ شۇ قىلىپ قالدى. دەيدۇ ئەمدى. ئىختىلاپ قىلىشىپ قالغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بىزنى ئاللا تائالا شۇ جۈمئە كۈنىدىكى ئەينى ئۈچۈن نېمە قىلدى؟ ھىدايەتچۇ قىلدى. ھىدايەتچۇ قىلدى. يەنى ھىدايەت قىلدىكى، ئاللا تائالا بىزنىڭكى كۆڭلىمىزگە مېنى سېلىپ، مېنى ئىلھام قىلىش ئارقىلىق شۇ جۈمئە كۈنىنىڭكى ناھايىتى كاتتا ئۇلۇغ كۈن ئىكەنلىكى، مانا شۇ كۈندە توپلىشىپ ئىبادەت قىلساڭلار ناھايىتى ئوبدان بولىدۇ دېگەنلىكىنى ئاللا بىزنىڭكى ئۈممەتنىڭكى مانا نېمىسىگە، مانا كۆڭلىگە بۇنى نېمە قىلدى؟ سالدى. بۇنى سالدى دەيدۇ ئەمدى. يەنى قانداق سالدى؟ مانا جۈمئىنىڭكى پەرز بولۇشىنىڭكى ئۆزىدە بەزى ئالىملارنىڭكى دېيىشىچە مۇشۇ مەككىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە پەرز بولغان. پەرز بولغاندىن كېيىن، ئەمدى بۇ ھېلىقى پەرز بولغاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ مەدىنىدىن كەلگەن مۇھاجىر بولۇپ، يا مەككىدىن، نېمىدىن، مەدىنىدىن ئاشۇ ئۆمەك بولۇپ كەلگەن كىشىلەرگە مۇشۇ جۈمە كۈنىدىكى ئۆزى ھىجرەت قىلىپ قېلىشتىن بۇرۇن مانا مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنى ئۇقتۇرغان دەپ مانا نېمە قىلىدۇ، ئۇنداقچۇ دەيدۇ باشقا رىۋايەتتە. ئەمدى يەنە بىر رىۋايەتتە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدىن مەدىنىگە كېلىشتىن بۇرۇن مەدىنەمدە جۈمە ئوقۇشقا باشلىغان. ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئەسئەد ئىبنى زۇرارە دېگەن مۇشۇ ساھابە ئۆزى شۇ ئەتراپىدىكى ئاشۇ كىشىلەرنى، مۇسۇلمان بولغان كىشىلەرنى توپلاپ، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇلار نېمە قىلغان؟ جۈمە نامىزىنى ئوقۇغان. ئۇنى ئوقۇپ ئاندىن كېيىن شۇ جۈمە نامىزى ئوقۇيلى، بىر يەرگە كېلىلى، مۇشۇنداق قىلىپ قىلىلى، بىز يەھۇدىي ناسارالار، مەسىلەن، يەھۇدىيلار شەنبە كۈنى ئاشۇ توپلىشىپ، ئاشۇنداق ئىبادەت قىلىمىز دەپ ھېچقانداق ئىشنى قىلمايدىكەن. مانا يەھۇدىيلارنىڭكى ئۆزى، ناسارالارنىڭ ئۆزى يەكشەنبە كۈنى ئاشۇنداق قىلىدىكەن، بۈگۈن كۈنى ئىبادەت قىلىمىز، بىز ئىشلىمەيمىز دەپ. ئانداق بولغاندىن كېيىن بىز مۇشۇ جۈمە كۈنىنى قىلىلى. جۈمە كۈنىنى قىلساق بۇ ياخشى بولىدىكەن دەپ، مانا ئاللا تائالا ئاشۇ كىشىلەرنىڭكى قەلبىگە نېمە قىلغان؟ جۈمە كۈنىنىڭكى ئۆزىنى مانا ئوقۇپ، توپلىشىپ ناماز ئوقۇپ، شۇ كۈننىڭكى ئۆزىدە ئىبادەتنى قىلىشنى ئىلھام قىلغان. يەنى ھىدايەت دېگەن شۇ. مانا مۇشۇنداقچۇ قىلغان دەيدۇ ئەمدى. يەنى ھىدايەت قىلغىنىچۇ مۇشۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئايەتتە دېگىنىمىزدەك، بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قەلبىگە مانا ئاشۇ مەككىگە، مەدىنىگە كېلىشتىن بۇرۇن، مانا ئاشۇ ئەسئەد ئىبن زۇرارىنىڭكى نېمە قىلىشتىن بۇرۇن ئاشۇ ئۆمەككىچۇ دېگەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى دېگەن، بۇ ۋەھىي ئارقىلىق بۇنىچۇ بەكىتىلگەن دېگەن مۇنداقچۇ رىۋايەتچۇ بار. يەنە بەزى رىۋايەتلەر دەيدۇ، بەزى ئالىملار ياق، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانى دېيىشتىن بۇرۇن ئەسئەد ئىبن زۇرارە بۇ يەردە نامازچۇ ئوقۇشقا باشلاپ بولغان، جۈمە ئوقۇشنى دەيدۇ ئەمدى. شۇ بىزگە ھىدايەت قىلىشچۇ مانا مۇشۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ جۈمە كۈنىنىڭكى ئۆزى ناھايىتى نېمە ئۇلۇغ كۈن. مانا ئادەملەر دەيدۇ، ۋەنناسۇ لەنا فىھى تەبەئۇن. ئادەملەر بىز ئۈچۈن شۇ جۈمە كۈنىنىڭكى ئۆزىدە نېمە قىلغۇچىدۇر؟ ئەگەشكۈچىدۇر. يەنى جۈمە كۈنىنىڭكى ئۆزىدە مانا قالغان ئىشلاردا ئۆزىمىزنىڭكى، يەنى ھەپتىلىك ئىچىدىكى ناھايىتى ئۇلۇغ كۈن دېيىشتە، يەنى ئەمەلىيەتتە ئۇلار بىزنىڭكى كېيىن كېلىدۇ. بىزنىڭكى قانداق كېلىدۇ ئەنە؟ بىزدە جۈمە كۈنى كېيىن شەنبە كېلىدۇ، شەنبە كۈنىدىكى يەكشەنبە كېلىدۇ. ئەنە بۇ تەرەپتە نېمە قىلدۇق ئۇ؟ ئەگىشتۇق. ئانداق بولغاندىن كېيىن، ئەگەشكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز نېمە بولدۇق يەنە؟ ئەمەلىيەتتە يەنە بىزچۇ بىرىنچى بولدۇق. مانا ئۇلار بىزنىڭكى تارىختا مەۋجۇت بولغان تارىخنىڭ ئۆزىدە ئىلگىرى بولسىمۇ، لېكىن ئەۋزەللىك مەسىلىسى كەلگەن ۋاقىتتا يەنە ئەمەلىيەتتە ئەسلى ئاللا ئاشۇنداق قىلغان. يەنە ئەسلىگە يېنىپ، يەنە قالغانلار ئىككىنچى دەرىجىدە، يەنە بىزچۇ بىرىنچى دەرىجىدىچۇ تۇردۇق دەيدۇ. يەنى يەھۇدىيلار ئەتىسى، ناسارالار ئەتىدىنچۇ كېيىن. مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ ئۇلار؟ مانا ئۇلۇغ كۈن دەپچۇ بەكىتىدۇ. مانا بىزگە نېمە قىلدى بۇلار؟ ئەگەشتى دەيدۇ ئەمدى. ۋە بىر رىۋايەتتە بار ئىمام مۇسلىم ئۈچۈن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىز، يەنى ئۈممەتى مۇھەممەدىيە، بىز ئەڭ ئاخىرقى ئۈممەتتۇر. بىزدىن كېيىن يەنە بىر پەيغەمبەر كېلىپ، يەنە بىر ئۈممىتىچۇ بولمايدۇ. مانا بىزنىڭكى ئالدىمىزدا ئالىچۇ بار. ئەۋۋالقىسىدۇر قىيامەت كۈنىدە. قىيامەت كۈنىدە بولىدىغان ئىشلارنىڭكى ھەممىسىدە بىز ئالدىدىچۇ بولىمىز. مۇنداق كىشى دەيدۇ. ۋە بىز يەنە بىر كىشىنىڭكى ئەۋۋىلىدۇرمىزكى، كىرىدۇ ئۇ كىشى جەننەتكە. جەننەتكە كىرىدىغان كىشىنىڭكى بىرىنچىسىنىچۇ بىزچۇ بولىمىز. لېكىن بەيدە ئەننەھۇم دەپ مانا مۇشۇنداق ئاندىن كېيىن بەيدە ئەننەھۇم ئۇتۇل كىتابە مىن قەبلىنا دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ يەنە بىر رىۋايەتتە، رىۋايەتچۇ قىلىندى ۋە زىكىر قىلىندى بۇ ھەدىسنىڭكى ئوخشىشىنى ئاخىرغىچىلىك. بيد أنهم، مانا، أوتوا الكتاب من قبل وأوتيناه من بعدهم دەپ مۇشۇنداق نېمە قىلىندى؟ رىۋايەتچۇ قىلىندى دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە، مانا بۇ ئىمام مۇسلىم ئۈچۈن باردۇر. مانا بۇ ھېلىقى، شۇ ئەبۇ ھۇرەيرىدىن، مانا ئەنھۇنىڭكى زىمىرى، يەنە ئەبۇ ھۇرەيرە يانىدۇ. يەنە بىر رىۋايەتتە باردۇر، ئىمام مۇسلىم ئۈچۈن ئەبۇ ھۇرەيرىدىن ۋە ھۇزەيپە رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن دېدى بۇ ئىككىيلەن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ يۇقىرىقى ھەدىسنىڭكى ئاخىرىدا شۇنداق دېدىكى، بىز ئەڭ ئاخىرقى كىشىلەردۇر ئەھلى دۇنيادىن. مانا دۇنيا خەلقىدىن بىز نېمە؟ ئەڭ ئاخىرقىچۇ كىشى. يەنى ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ نېمە قىلساق، مانا بۇ دۇنياغا كېلىشتە، مانا پەيغەمبەرلەرنىڭكى پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن ئەڭ ئاخىرىچۇ كېلىمىز. ۋە لېكىن ئەۋۋالقىسىدۇر قىيامەت كۈنىدىكى ھۆكۈم قىلغۇچىدى ئۇلار ئۈچۈن، مانا ھۆكۈم، ئۈچ ھۆكۈم، ئۇلار ئۈچۈن ھۆكۈم قىلىنغان كۈنلەرنىڭكى ئەۋۋىلىدە، يەنى قىيامەت كۈنىدە بىر بىرىنچى تۇرىمىز بىز، يەنى نېمىنىڭكى ئالدىدا؟ خالايىقنىڭ ئالدىدا. شۇ قىيامەت كۈنىدىكى بولغان ھۆكۈم قىلىدىغان، كىشىلەرگە ھۆكۈم قىلىدىغان ئاشۇ كۈنلەرنىڭكى ئۆزىدە، يەنى بىز نېمە بولىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئەۋۋالقىچۇ بولىمىز. ئەمما دۇنيادا كېيىن كەلسەكمۇ، مانا شۇ چاغنىڭكى ئۆزىدە ئاللا تائالا مانا سۇرنى تارتىش ئارقىلىق ئەزرائىل ئەلەيھىسسالامنىڭكى بۇيرۇقى بىلەن بۇيرۇق قىلىپ، ئۇنىڭدىكى ئىككىنچى سۇرنى تارتىدۇ، تارتقان ۋاقتىمىزدا يەنە قوپۇشتا يەنە بىرىنچى بولۇپ سوت مەھكەمە، سوتقا تارتىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە يەنە بىرىنچى بولۇپ بىزچۇ بولىمىز دەيدۇ ئەمدى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، خير يوم طلعت عليه الشمس يوم الجمعة. مانا كۈن چىققان كۈننىڭكى ئەڭ ياخشى كۈنى. مانا كۈن غەربتىن، شەرقتىن چىقىدىغان بىر نېمە بار؟ كۈن بار. شۇ كۈننىڭكى ئەڭ ياخشىسى قايسى كۈندۇر؟ جۈمە كۈندۇر. يەنى مۇشۇ كۈن مۇشۇنداق، مانا يەر شارى كۈننىڭكى ئەتراپىدا ئۆزىنىڭ ئوقىدا ئايلىنىش ئارقىلىق مانا كېچە-كۈندۈز بولىدىغان كۈن بارلىققا كېلىدۇ. بارلىققا كەلگەندىكى بۇ كۈننىڭكى سەۋەبى بىلەن بارلىققا كېلىدۇ ئەمدى. بارلىققا كەلگەندىكى كۈننىڭكى سەۋەبى بىلەن مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە قەيەردە كۈننىڭ نۇرى يەر شارىغا چۈشكەن بولسا، بۇ كۈندۈز بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ قىيامەتكىچە مۇشۇنداقچۇ ئاللا بەكىتكەن بىر نېمە، ئۇ قانۇنىيەت. قانۇنىيەت بولغاندىكىن مانا مۇشۇ كۈننىڭكى ئۆزىدە مانا مۇشۇ يەر شارى، مانا قۇياش چىقىدىغان كۈننىڭكى ئەڭ ياخشى كۈن، مانا مۇشۇ جۈمە كۈنى دەيدۇ. قانداق دېسە، مانا مۇشۇ جۈمە كۈننىڭكى ئۆزىدە ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلىندى؟ يارىتىلدى. يەنى جۈمە كۈننىڭكى ئۆزىدە ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى جەننەتكىچۇ كىرگۈزۈلدى. بۇ جۈمە كۈنى يارىتىلىپ، جۈمە كۈنىنىڭكى ئۆزى جەننەتكە كىرگۈزۈلگەندىكى بۇ كۈننىڭكى ناھايىتى ئەپزەل ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرۈلىدۇ. ۋە يەنە شۇ جۈمە كۈنىنىڭ ئۆزىدە چىقىرىلدى ئادەم ئەلەيھىسسالامنى شۇ جەننەتتىن. شۇ جەننەتتىن چىقىرىلىشتا يەنە جۈمە كۈنى نېمە قىلدى؟ چىقىرىلدى. ئانداق بولغاندىكىن شۇ جۈمە كۈنىنىڭكى ئۆزىدە مانا ئادەم ئەلەيھىسسالامنى چىقىرىلغان بولغاندىكىن بۇ كۈننىڭكى كاتتا ئىكەنلىكى نېمە قىلىدۇ؟ بىلدۈرۈلىدۇ. ئەمدى بىزنىڭكى چۈشەنچىمىزدە ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى جەننەتتىن چىقىرىلىشنىڭكى ئۆزىنى ئۇلۇغ ئىش دېمەيمىز. چۈنكى بۇ دۇنياغا كېلىپ مانا مۇشۇنداق ئىش قىلىپ جاپا نېمە قىلدۇق دەيمىز. لېكىن مانا مۇشۇ جۈمە كۈنىنىڭكى ئۆزىدە ئادەم ئەلەيھىسسالامنىڭكى جەننەتتىن چىقىرىلىشنىڭكى ئۆزىدە مانا مۇشۇ قىيامەتكىچە بولغان ئارىلىقتا مانا پەيغەمبەرلەر كېلىدۇ، ئەۋلىيالار كېلىدۇ. مانا مۇشۇ ئادەملەرنىڭكى ئۆزى بۇ يەردە، مانا مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەملەرنىڭ ئۆزى بۇ يەردە ئىبادەت قىلىپ، شۇ قىلىش ئىشقا ئادەم ئەلەيھىسسالامنىڭكى جەننەتتىن چىقىشقا نېمە بولدى؟ سەۋەب بولدى. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ نېمە بولغان بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە جۈمە كۈنىنىڭكى ياخشى ئىكەنلىكى بۇ يەردە بىلدۈرۈلۈپ، ئادەم ئەلەيھىسسالامنىڭكى جەننەتتىن چىقىشنىڭكى ئۆزىمۇ نېمە بولدى؟ ئۇ ئوبدان ئىش شۇ بولدى. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، لا تقوم الساعة إلا في يوم الجمعة. مانا قىيامەت كۈنى پەقەت، مانا قىيامەت كۈنىنىڭكى ئۆزى پەقەت جۈمە كۈنى نېمە بولىدۇ؟ بولىدۇ. ئەمدى قىيامەت كۈنىنىڭكى بولۇشنىڭكى ئۆزى چوڭ بىر نېمە ئۇ؟ ئىش، ھەممە ئادەم قورقىدىغان، ھەتتا ھېچقانداق بىر مەۋجۇداتنىڭكى ئۆزى قالمايدىغان، شۇنداق بىر ئېچىنىشلىق، ناھايىتى خانىۋەيران بولىدىغان نېمە ئۇ؟ بىر كۈن. ئەمدى بۇ كۈننىڭكى ئېتىبارى بىلەن بۇ ناھايىتى ھەممە ئادەمچۇ قورقىدىغان كۈن. لېكىن جۈمە كۈنى مۇشۇ قىيامەت كۈنىنىڭكى بولۇشنىڭكى ئۆزى قانداق بولىدۇ؟ مانا مۇشۇ دۇنيادا ئىشلەۋاتقان، دۇنيادا ئىبادەت قىلىۋاتقان، ياخشى ئىشنى قىلىۋاتقان كىشىلەر، شۇ كىشىلەرنىڭكى مانا ھەرگىز ئۇ ھېلىقى تۈگىمەيدىغان، ئۇ راھەت، پاراغەت، مانا داۋاملىشىدىغان بىر يەرنىڭكى ئۆزىگە كىرىشكە بۇ قىيامەتنىڭكى بولۇشى نېمە ئۇ؟ سەۋەب. شۇ سەۋەب بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن شۇ مانا ياخشى بولغان بولدى. شۇ ئېتىبار بىلەن بۇ ياخشى ئىشنىڭكى جۈمە كۈنىنىڭكى بولۇشنىڭكى ئۆزى جۈمە كۈنىنىڭكى ناھايىتى كاتتا ئىكەنلىكىنى نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بىلدۈردى. بولمىسا جۈمە كۈنى، بولمىسا قىيامەت كۈنىنىڭكى بولۇشىنىڭ ئۆزى ھەممە ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە قورقىدۇ. ئەمما شۇ قورقىدۇ دەپ ئۇ چاغدا قالماي، بىزنىڭكى بۇ دۇنيادا مۇشۇنداق ئەمەل قىلىشىمىز، پەيغەمبەرلەرنىڭ كېلىشى ۋە ئۇنىڭدىن باشقا مۇجاھىدلارنىڭ جىھاد قىلىپ مۇشۇنداق مەن جەننەتكە كىرىمەن دېيىشى، ئۇنىڭدىن باشقا كىشىلەرنىڭكى ھەممىسىنىڭكى ئاساسىي مەقسىتى، مەن ئاساسەن جەننەتكە كىرىشتىن ئىبارەت بولغاندىكىن، ئاللانىڭ رىزالىقى بىلەن بۇنىڭغا يېتىشتە نېمە بىلەن يېتىمىز؟ بۇ قىيامەتكە ئۆلگەن ئادەم جەننەتكە كىرمەيدۇ، يەنى قەبرىسى تۇرىدۇ، ئالامىل بەرزەختە. قىيامەتتە ئاندىكى قىيامەت بولىدۇ، ئۇندىكى سوتقا تارتىلىپ، ھەممە ئادەمنى قاندىكى، ئۇنىڭدىن كېيىن جەننەتكە كىرىدۇ. ئانداق بولغان جەننەتكە كىرىشكە، شۇنداق ئوبدان جايغا كىرىشكە، مانا جۈمە كۈنى نېمە قىلىدۇ؟ بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن بۇ قىيامەت كۈنىنىڭكى بولۇشى نېمە بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزى ياخشى بولدى ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن يەنە رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن مانا جۈمە كۈنىنىڭكى ئىچىدە باردۇر، ھەر ئاينا بىر نېمە بار، ۋاقىت بار. لەسائەتەن. لەسائەتەن دېگەن ئىننىنىڭكى نېمىسى ئۇ؟ ئىسمى. جەزمەن مۇشۇ جۈمە كۈنىنىڭكى ئۆزىدە. ھەر جۈمە كۈنىدە دېمەكچى. ھەر جۈمە كۈنىدە جەزمەن بىر ناھايىتى مۇھىم بولغان بىر نېمە بار، ۋاقىت باركى، مانا مۇۋاپىق كەلمەيدۇ شۇ ۋاقىتقا بىر مۇسۇلمان ئادەم. كى سورايدۇ، بۇ ھالىتىكى سورايدۇ بۇ مۇسۇلمان ئاللا تائالادىن، مانا شۇ كۈندە، مانا سورايدىغان بىر مۇسۇلمان بىر ئادەم شۇ ۋاقىتقا نېمە كەلمەيدۇ، مۇۋاپىق كەلمەيدىكەن، مانا ياخشىلىقنى سورايدىغان. پەقەتلا شۇنىڭغا مۇۋاپىق كېلىپ قالسا، ياخشىنى سوراپ، ئۇ مۇئمىن مۇسۇلماننىڭ، مانا بېرىدۇ، ئاللا شۇ كىشىگە ئاش سورىغان نەرسىنى نېمە قىلىدۇ؟ بېرىۋاتىدۇ. يەنى مۇنداق بىر نېمە بار، جۈمە كۈنىنىڭكى ئۆزىدە شۇنداق بىر ۋاقىتچۇ بار. ئاجايىپ كاتتا بىر ۋاقىت. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئادەم جۈمە كۈنى دۇئا قىلىپ، ئاللادىن نېمە سورىسا، يەنى ياخشىلىق نەرسىنى سوراپ، مانا ئاش سورىغان ۋاقىتنىڭ ئۆزى شۇ ياخشى ۋاقىتقا توغرا كېلىپ قالغان بولسا، شۇ ۋاقىتقا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا ئۇ ئادەمنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلىپ، شۇ سورىغان نەرسىنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ، ئۇ يەردە بېرىدۇ دەيدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. ۋەنى زىيادە قىلدى ئىمام مۇسلىم. دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئۇ ۋاقىت ناھايىتى يەڭگىل بىر ۋاقىتتۇر. يەنى ئاز دەيدۇ. ئۇزۇن ۋاقىت ئەمەس. ئەمما 1-2 مىنۇت دېگەندەك دەيلى، مەسىلەن. شۇنچىلىك بىر ۋاقىت، ئۇزۇن ۋاقىت ئەمەس. ئۇزۇن ۋاقىت بولماي، ناھايىتى يەڭگىل، قىسقا بىر ۋاقىت بولغاندىكىن، بۇ ۋاقىتنىڭكى ئۆزىگە ئۇ ئادەملەرنىڭكى ئاشۇنداق كېلىشى، ئۇنىڭغا مۇۋاپىق كېلىشى دۇئاسىنىڭكى ناھايىتى ئاز بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ كۈنلەرنىڭكى ئۆزىدە ئىبادەتكە، دۇئا قىلىشقا بەك نېمە قىلىڭلار، ئەھمىيەتچۇ بېرىڭلار دېگەن گەپ. ئەھمىيەت بېرىڭلار. ئەسلىدە جۈمە كۈنىنىڭكى جۈمە بولۇشنىڭكى ئۆزى بىزنىڭكى شۇ ئاللا تائالاغا ھەپتىلىك بىر قاتار ئىبادەت قىلىش ئارقىلىق بىر يەردە توپلىشىپ، بىر يەردە يۇغۇلۇنۇپ، شۇ ئارقىلىق ئۆزىمىزنىڭكى مۇسۇلمانلارنىڭكى شەۋكەت ۋە ئۇلارنىڭكى قۇدرىتىنىڭكى ئۆزىنى قانچىلىك ئادەم بار ئىكەنلىكىنى بىلدۈرۈش ئۈچۈن شۇڭا بۇ كۆرسىتىدىغان نېمە ئۇ كۈن. شۇ نېمە ئۇ كۈن، شۇنداق قىلغان بىر كۈن. ئۇ كۈننىڭكى ئۆزى، مانا شۇ يەردە بىر ۋاقىت بار، ئاللا دۇئانى ئىجابەت قىلىدىغان. شۇ ۋاقىتقا ئۇ توغرا كېلىپ قالامدىكى دەپ قىلىدىغان جۈمە نامىزى شۇ. ئانداق بولغاندىكىن بىز داۋاملىق جۈمە كۈنىنىڭكى ئۆزىدە داۋاملىق ئىبادەتلەرنى ئۆتۈشىمىزچۇ كېرەك. بۇ ئەسلى ئىبادەت قىلىدىغان كۈن ئەمدى بۇ. يەنە بىر رىۋايەتتە بار، ئىمام مۇسلىم بىلەن ئىمام بۇخارىي بىلەن ئىمام مۇسلىم ئۈچۈن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن جۈمە كۈنىدە ھەر ئاينا بىر ۋاقىت بار. يەنى سائەت بار دېگەن ۋاقىت دېگەن گەپ. بىر ۋاقىت باركى، ئۇ ۋاقىت نېمە؟ ناھايىتى قىسقا، يەنى يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن. شۇنداق بىر يەڭگىل، قىسقا بىر ۋاقىت باركى، مانا شۇ ۋاقىتقا بىر مۇسۇلمان كى قائىم، يەنى ئىبادەت قىلىمەن، مانا ناماز ئوقۇيمەن، دۇئا قىلىمەن دەپ ئۆرە تۇرىدىغان بىر مۇسۇلمان مۇۋاپىق كەلمەيدىكەن، ئۇ نېمە قىلىدۇ؟ يۇسەللى. دۇئا قىلىدۇ. بۇ يەر ناماز ئوقۇيدۇ ئەمەس. ناماز ئوقۇشقا، قائىم بولىدىغان، مانا دۇئا قىلىپ قائىم بولىدىغان بىر مۇسۇلمان ئۇ ۋاقىتقا مۇۋاپىق كەلمەيدىكەن. سورايدۇ بۇ ئادەم ئاللا تائالادىن ياخشىنى، مەگەر مۇۋاپىق كېلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا ئۇ كىشىگە نېمە قىلىدۇ؟ مانا بېرىدۇ. نېمىنى سورىغان بولسا، ياخشىنىڭ ئۆزى، مانا شۇ ۋاقىتقا توغرا كېلىپ قالغان بولسا، جۈمە كۈنىنىڭ ئىچىدىكى 24 سائەتنىڭ ئىچىدىكى مەلۇم بىر ۋاقىت بار، ئەنە مۇئەييەن. شۇ ۋاقىتقا توغرا كېلىپ قالغان بولسا، ئاللا مانا شۇ ئادەمنىڭكى نېمىنى سورىغان بولسا، شۇ كۈننىڭكى ئۆزىدە، شۇ ۋاقىتتا ئۇ ئادەمنىڭكى دۇئايىنى ئىجابەت قىلىپ، مانا بېرىۋاتىدۇ، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا بۇ ھەدىسكە ئاساسەن جۈمە كۈنىنىڭكى ئۆزىدە، جۈمە كۈنى قاچاندىن باشلىنىدۇ؟ جۈمە كۈنىنىڭكى ئۆزى پەيشەنبە كۈنى كەچ كۈن ئولتۇرغاندىن باشلاپ، جۈمە كۈنى ئاشۇ كۈن ئولتۇرغۇچىلىق بولغان ئارىلىق جۈمە كۈنىگە نېمە ئۇ؟ ھېساب. بىر كېچە، بىر كۈندۈز. ئاندىن كېيىن مۇشۇ ۋاقىتنىڭ ئىچىدە، قايسى ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا ئۇ بىر مەلۇم بىر ۋاقىت بار، شۇ ۋاقىت ناھايىتى ئۇلۇغ ۋاقىت ئەمدى. ئەبۇ بۇردە ئىبن ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەبۇ بۇردە. ئاڭلىدىم مەن مېنىڭ ئاتامدىن دەيدۇ. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. مانا جۈمە كۈنىدىكى ۋاقىتنىڭكى ھەققىدە. جۈمە كۈنىدىكى ھېلىقى ئۇلۇغ بىر ۋاقىت بار، يەنى سائەت بار. شۇ سائەتنىڭكى ھەققىدە، مانا ھالىدا، يەنى ئەھۋالىنىڭكى قانداق ئىكەنلىكىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەننى مەن نېمە قىلدىم؟ ئاڭلىدىم، دەيدۇ. مانا ئۇ ۋاقىت ئاندا بىر ۋاقىتتۇركى، شۇنىڭكى ئوتتۇرىسىدىكى ئولتۇرغان ئىمام، مانا ئولتۇرغان، ئىمام ئولتۇرغاي، مانا شۇنىڭغىچىلىكى تۈگىتىلسۇن نامازنى. مانا جۈمە نامىزى ئاشۇ تۈگىتىلگەنگە قەدەر، يەنى ئىمامنىڭكى ئۆزى مەن خۇتبە ئوقۇيمەن دەپ مىنبەرگە چىقىپ، ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئولتۇرىدۇ. شۇ ئولتۇرغان بىلەن مانا ئاشۇ جۈمە نامىزىنى تۈگەتكەن ئارىلىقتا بولغان مۇشۇ ئارىلىق، ئۇ چاغنىڭ ئۆزى ناھايىتى نېمە بولىدۇ؟ مانا شۇ ۋاقىت شۇ. مانا شۇ يەردىچۇ بولىدۇ دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاقچۇ دېگەن. ئانداق بولغاندىكىن شۇ دۇئانى ئىجابەت قىلىدىغان، شۇ يەڭگىل، كىچىككىنە، ئازراق بىر ۋاقىت، مانا شۇ ئىمامنىڭكى خۇتبىگە چىققان ۋاقتى بىلەن مانا نامازنى تۈگەتكەن، جۈمە نامىزى تۈگەتكەن ئارىلىقتىچۇ بولىدۇ. مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دۇئاچۇ قىلىڭلار دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، ئەمدى بۇ جۈمەگە چىقىش بىلەن، يەنى خۇتبىگە چىقىش بىلەن نامازنى تۈگىگۈچىلىك بولغان ئارىلىق ناھايىتى مۇھىم ۋاقىت. ئۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە قانداق قىلىش كېرەك؟ مانا ئىمامنىڭكى ئوقۇغان خۇتبىسىنى ئاڭلايمىز. بۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ئۇ خۇتبىنى ئاڭلاش پەرز. پەرز بولغاندىن كېيىن قانداق دۇئا قىلىدۇ دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ئايرىم دۇئا قىلمىسىمۇ، لېكىن كۆڭلىگە كۆچۈرۈپ، مانا ئاشۇ نىيىتىدە كۆڭلىگە كۆچۈرۈپ، قۇلىقىدا خۇتبىنى ئاڭلاپ، مانا مۇشۇنداق قىلسىمۇچۇ بولىدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن خۇتبىنى ئوقۇپ بولغاندىن كېيىن تەكبىر ئوقۇيدۇ ئىمام. تەكبىر ئوقۇغان بولغاندىن كېيىن خۇتبە ئوقۇشنىڭكى ئاشۇ تەكبىر ئوقۇش جەريانىدا ئارىلىقتا ئاشۇنداق ۋاقىت قېلىپ قالىدۇ. مانا شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە نېمە قىلسۇن؟ دۇئاچۇ قىلسۇن دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ جۈمە كۈنىدىكى ناھايىتى ئۇلۇغ بىر ۋاقىتنىڭكى ئىكەنلىكىدە ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا ئىختىلاپچۇ بار. بۇ ئىختىلاپنىڭ بولۇشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ دېگەن ھەدىسىگە ئاساسەنچۇ بەكىتىلگەن. مانا بۇ ھەدىستە ئاشۇ ھېلىقى ئىمام ئاخۇنۇمنىڭكى خۇتبە چىقىشى بىلەن مانا نامازنى تۈگىگۈچىلىك ئارىلىقتا دېدى. يەنە بەزى رىۋايەت بار، نېمىدە كېلىدۇ، تۆۋەندە كېلىدۇ. مانا نامازدىگەردىكى كۈن ئولتۇرغۇچىلىق بولغان ئارىلىق دېگەن نېمە بار؟ ھەدىس بار. بۇ ئەمدى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبۇ ھۇرەيرە، مەن چىقتىم مەن بىر كۈنى تۇر دېگەن بىر جايغا. ئەمدى تۇر دېگەن جاينىڭكى ئۆزى، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مەدىنەمنىڭكى ئەتراپىدا بولغان بىر جاينىڭكى ئىسمى ئوخشايدۇ. ياكى بولمايدۇ، ھازىر بىز ئوقۇلۇۋاتقان تۇرى سىنا دېگەن ئاشۇ نېمە بار؟ مانا يېرىم ئارال بار. مانا ھازىرقى مۇشۇ مىسىر بىلەن يەھۇدىينىڭكى، ئىسرائىلنىڭكى ئارىلىقىدا، يەنى نېمىگە قارايدۇ؟ ئاشۇ مىسىرغا قارايدىغان. مانا تۇرى سىناغا بىر كۈنى مەن نېمە قىلىپ قالدىم، يا شۇ يەرگە دېسەم بولىدۇ، شۇ يەرگە چىقىپ قالدىم. چىقىپ قالغاندىن كېيىن ئۇچقاچتىم مەن كەبى ئەھبارغا. كەبۇل ئەھبارى، كەب مۇزاپ، ئەل ئەھبارى مۇزاپۇن ئىلەي. ئەل ئەھبار دېگەن نېمە؟ ئالىملار دېگەن گەپ. ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ ھىبرۇن. ھىبرۇن ئەھبارۇن دەيدۇ. يەھۇدىيلار ئۆزىنىڭكى دىنىي ئالىمىنىڭكى ئۆزىنى ئەھبار دەپ ئاتايدۇ. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ يەھۇدىينىڭكى ئالىملىرى دېگەن گەپ. يەنى ئالىملارنىڭكى كەبىسى دېگەن گەپ. يەنى كەبى ئەھبارنىڭكى ئۆزى، مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۆزىدە مۇسۇلمان بولماي، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىدىمۇ مۇسۇلمان بولىدۇ بۇ يەھۇدىي. مۇسۇلمان بولۇپ، ئۇنىڭدىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇسۇلمان بولسىمۇ، شۇلار ئۆزى نېمە قىلمامدۇ، ئاڭلىمامدۇ. شۇنىڭ بىلەن شۇ چاغنىڭ ئۆزىدە مۇسۇلمان بولۇپ، ناھايىتى ئوبدان مۇسۇلمان بولىدۇ. ھەم بۇ ئادەم ئەمدى يەھۇدىينىڭكى دىنىدىكى ئېتىقاد قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ يەھۇدىينىڭ ئىچىدىن چىققان بىر ئالىم. ئالىم. ئەمدى ئالىم بۇ يەھۇدىينىڭ ئىچىدىن چىققان ئالىم بولغاندىن كېيىن، بۇ ئالىمنىڭكى ئۆزى، يەنى كەب ئىبن ئەھبار، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ تەۋراتتا نېمە دېدى، ھەممىنى شۇ بىلىدىغان گەپ. مانا شۇ بەنى ئىسرائىلغا ئائىت بولغان بەزى تەپسىرلەردە ئاشۇنداق ھېلىقى توغرا بولمىغان، پەيغەمبەرلەرنىڭكى شەنىگە توغرا بولمىغان، مۇشۇنداق بىر ئېتىقاد ياكى ھېكايە، قىسسىلەرنىڭكى ئۆزىنىڭكى كىرىشى مۇشۇ كەب ئىبن ئەھبارنىڭكى سەۋەبىدىن كىردى دېگەن ئاشۇنداق نېمە بار؟ رىۋايەتچۇ، كۆز قاراشچۇ بار. ئەبۇ ھۇرەيرە شۇنداق دەيدۇ، ئولتۇردۇم مەن شۇ كەب ئىبن ئەھبار بىلەن بىللىچۇ ئولتۇردۇم. ئولتۇرغاندىن كېيىن ئۇ ماڭا تەۋراتتىنچۇ سۆزلەپ بەردى. ۋاي، تەۋرات ئانداق ۋا، تەۋراتتا مانداق ۋا دەپ نېمە قىلىپ بەردى؟ سۆزلەپچۇ بەردى. سۆزلەپ بەرگەندىن كېيىن بۇ يەردە ئەمدى ئەسلى سۆزلەپ بەرمەسلىك كېرەك. ئەمدى بۇ ھېلىقى مۇسۇلمان بولغاندىن كېيىن، مۇسۇلماندىن كېيىن، مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ئەڭ ئۇلۇغ كىتاب نېمە بولىدۇ؟ مانا ئاشۇ قۇرئانى كەرىم بولىدۇ. قۇرئانى كەرىم سۆزلەش كېرەك. لېكىن ئۇ ئادەم ئەمدى تەۋراتنىڭكى ئۆزىدىمۇ بىلگەن بولغاندىكىن، تەۋراتنىڭكى ھەممىسى نېمە ئەمەس، ئۇ خاتا ئەمەس. شۇ خاتا بولمىغاندىكىن، شۇ ئېتىبار بىلەن مەلۇم جەھەتتە نېمە قىلدى؟ مەلۇم جەھەتنىڭكى ئۆزىدە مانا ئاشۇ تەۋراتتىكى بولغان مانا ھەقىقەتلەرنى نېمە قىلدى؟ ئۇنى شۇ دەپ بەردى. ۋە ھەددىسۇ ئەن بەنى ئىسرائىل ۋە لا ھەرەجە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى بار؟ ھەدىسىچۇ بار. ۋە ھېلى سۆزلەپ بەردىم مەن شۇ كىمگە؟ كەبۇل ئەھبارغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىنچۇ مەنمۇ ھەدىسچۇ سۆزلەپ بەردىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن، ئانداق دېگەن دەپ مەن ئۇ گەپنىچۇ مەنچۇ قىلىپ بەردىم. پەس بولدى. ئانداق بىر نېمەسىنىڭكى ئىچىدىكى ھەدىس بايان قىلىپ بەردىم مەن، سۆزلەپ بەردىم شۇ كەبىگە، كەبىل ئەھبارغا شۇ بولدىكى دېدىم. مانا تۆۋەنكى دېگەن گەپنىڭكى ئۆزىمۇ كەبى، ئۆزى كەبىل ئەھبارغا دەپ بەرگەن سۆزنىڭ قاتارىچۇ بولدى. ئۇ قاۋۇلسىز مانا. دېدىم مەن. دېدىم دەيدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. يەنى شۇ گەپنىڭ ئىچىدە ما گەپ بار دەيدۇ، ئەمدى شۇ تۆۋەنكى گەپ، ئۇنىڭدىن باشقا يەنە جىق گەپ باركەن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. ئەڭ ياخشى كۈنكى چىقتى ئۇ كۈننىڭكى ئۆزىگە كۈن. كۈن چىققان كۈننىڭكى ئەڭ ياخشىسى نېمىدۇر؟ جۈمە كۈنىدۇر. مانا جۈمە كۈننىڭكى ئۆزىدە ئادەم ئەلەيھىسسالام يارىتىلدى. مانا ئۇ كۈننىڭ ئۆزىدە ئادەم ئەلەيھىسسالام چۈشۈرۈلدى. مانا ئۇ كۈننىڭكى ئۆزىدە ئادەم ئەلەيھىسسالام تۆۋىچۇ ئاتا قىلىندى. مانا ئۇ كۈننىڭ ئۆزىدە ئادەم ئەلەيھىسسالامچۇ ئۆلۈپ كەتتى. مانا ئۇ كۈننىڭكى ئۆزىدە قىيامەت نېمە بولىدۇ؟ قائىم بولىدۇ. مانا مۇشۇنداق ئۇلۇغ كۈن. دېدى. ۋە يوق، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھېچقانداق بىر جانلىق، مانا چارپاي، مانا بۇ يوق ھايۋاناتلارنىڭ ئىچىدىن، مەگەر بولسا جانلىق ھايۋانلار بولۇپ قالسا، ئۇ بولسا توۋلىغۇچىدۇر. جۈمە كۈنى نېمە قىلىدۇ؟ توۋلايدۇ دەيدۇ. جۈمە كۈنى ئاشۇ ۋار، ۋار ۋارقىراپ، مۇشۇ ئىنسان، جىندىن باشقا ھەممىچۇ مەخلۇقات، مانا جانلىق مەخلۇقاتلار نېمە قىلىدۇ؟ توۋلاپچۇ تۇرىدۇ. مەسىخەتۇن دېگەن، ساخا يەسىخۇ، مەسىخەتۇن دېگەن توۋلىغۇچى دېگەن گەپ، مەبىئۇن. مانا توۋلىغۇچىدۇر دېگەن گەپ. مانا قاچان توۋلايدۇ دېسە، ئۇ بىر ۋاقىتتىكى مانا تاڭ ئاتتۇرىدۇ. مانا بۇ ھايۋان ھەتتاكى كۈن نېمە قىلغاي؟ چىققاي. مانا كۈن چىققان قەدەر تاڭ ئاتتۇرۇپ، يەنى تاڭ يورۇپ كۈن چىققان ئارىلىقتا مانا ھايۋاناتلار ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ؟ ۋارقىرايدۇ. ۋارقىراپ جار، جار چىقىرىپ، ئاۋازى چىقىرىپچۇ، مۇشتاقچۇ قىلىدۇ. نېمىشقا؟ قورققانلىق جەھىتىدىن قىيامەتنىڭكى بولۇپ قېلىشىدىن. مانا جۈمە كۈنى قىيامەتچۇ بولىدۇ دېگەندىن كېيىن، شۇ قىيامەتنىڭ جۈمە كۈنىدىكى باشلىنىشى تاڭ ئېتىشتىن بولغاندىن كېيىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە باشتا بولۇپ قالامدىكى دەپ، ئاشۇ قىيامەتنىڭكى قائىم بولۇشىغا قورقۇپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە توۋلاپچۇ تۇرىدۇ دەيدۇ. لېكىن جىن بىلەن ئىنسانلار نېمە قىلمايدۇ؟ توۋلىمايدۇ. جىن بىلەن ئىنسانلار بۇنىچۇ بىلمەيدۇ غەپلەت بىلەن. ئانداق بولغاندىكىن ھايۋاناتلار شۇ چاغ ئۆزى نېمە قىلىپ قالىدۇ، بىلىپ قالىدۇ. چۈنكى بۇ چوڭ ئىشنىڭكى بولۇشلۇقى ئۆزى جۈمە كۈنى بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن مەلۇم بىر سەۋەبتىن ياكى مەلۇم بىر شەكىلدە بۇ ھايۋانلار بۇنى بىلىدۇ. شۇڭا جىق يوغان چوڭ ئىش بولغاندىكىن، مانا قىيامەت قائىمنىڭكى بولۇشىدىن ئىبارەت بولغان بۇ چوڭ ئىشنىڭكى ئۆزى، مانا شۇ ۋاقىتتا بولۇپ قالامدىكى جۈمە كۈنىدىكى ئاشۇ تاڭ يورۇپ، مانا كۈن چىقىشىغا ئارىلىق بولۇپ قالامدىكى دەپ ئاشۇ قورقۇپ، ۋارقىرىشىپ، مانا مۇشۇنداقچۇ قىلىپ كېتىدۇ. مانا بۇ كۈننىڭ ئۆزىدە بىر سائەت، بىر ۋاقىت باركەن، ئۇ كۈننىڭ ئۆزىگە مۇۋاپىق كەلمەيدۇ بىر مۇسۇلمان، بىر ئادەم، ۋاھالەنكى ئۇ ئادەم ناماز ئوقۇۋاتىدۇ، ھالەتتىكى سورايدۇ ئاللا تائالادىن بىر شەينى سوراپ، مانا مۇنداق قىلىدىغان، مانا ئۇ ۋاقىتقا مۇۋاپىق كېلىدىغان بىر مۇسۇلمانچۇ يوق. مېگەرلا بولسا، مانا شۇ مۇسۇلماننىڭكى شۇ ۋاقىتتىكى سورىغان شۇ نەرسىنىڭكى ئۆزى شۇ ۋاقىتقا مانا مۇۋاپىق كېلىپ قالسا، ئۇ كىشىگە ئاللا تائالا شۇ سورىغان نەرسىنى شۇ بېرىدۇ. ئەمدى يۇقىرىقى ھەدىستە خەيرەن دېدى. مانىدا نېمە دېدى؟ شەيئەن دېدى. يەنى قانداق بىر نەرسىنى سورىغان بولسا، ئۇنى شۇ بېرىدۇ. دېدى كەئب، مانا مۇشۇ ئىش ھەر يىلدا باردۇر، ھەر كۈندە باردۇر. مانا بۇ ئىشنىڭكى ئۆزى ھەر كۈندە مەۋجۇتتۇر، يەنى ھەر يىل مەۋجۇتتۇر، يەنى ھەر يىلنىڭكى، يەنى نېمىسىدە، كۈنىدە مەۋجۇتتۇر. يەنى فى كۇللى سەنەتىن يەۋمۇن. يەنى ھەر يىلىدا مەۋجۇتتۇر، يەنى كۈن. ھەر يىلنىڭكى كۈنىدە نېمە مەۋجۇت بولىدۇ؟ يەنى ئۇ گەپ، ئۇ ئىشنىڭكى ئۆزى ھەر يىل بولىدۇكى، ئۇ بولىدىغان ئىشنىڭكى ئۆزى، يەنى كۈندۈز بولىدۇ. يەنى كۈندۈزىچۇ بولىدۇ، دېدى. دېدىم مەن، ھە، مەلۇم بىر كۈندە بولىدۇ دەپتۇ. دېگەندىكىن مەن دېدىم، مەن ھەر جۈمە كۈنى بولىدۇ بۇ ئىش. ھەر يىلنىڭكى ھەر جۈمە كۈنى بولىدۇ، دېدىم. دېسەم، ئۇنىڭدىن كېيىن كەبى تەۋراتنى نېمە قىلىپ بەردى؟ ئوقۇپ بەردى. تەۋراتنى ئوقۇپ بېرىپ، ئاندىن كېيىن كەب ئىبن ئەھبار دېدىكى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم راست دەپتۇ. شۇ تەۋراتتا مۇشۇنداق دەپچۇ بار، دېدى. دېدى ئەبۇ ھۇرەيرە، ئۇنىڭدىن كېيىن ئۇچقاچتىن مەن ئابدۇللا ئىبن سالامغا. بۇ ئابدۇللا ئىبن سالام بىر رىمىيتى، يەھۇدىيتى، ئۇ مۇسۇلمان بولغان. ئۇنىڭدىن كېيىن شۇلار ئۇچقۇشۇپ بۇ ئابدۇللا ئىبن سالامغا مانا سۆزلەپ بەردىم. مېنىڭكى مەجلىسىمنى كەب ئىبن ئەھبار ۋە ئۇنىڭ بىلەن جۈمە كۈنى ھەققىدە سۆزلەپ بەرگەن نەرسەمنىڭكى ئۆزىنى مەن مېنىڭكى ئاشۇ مەجلىسىم بولغان گەپنى نېمە قىلىپ بەردىم، ئۇنىڭغا سۆزلەپ بەردىم. مەن ئىككىمىز بىر يەردە ئولتۇرۇپتۇق. مەن مانداق دېدىم، كەب ئىبن ئەھبار مانداق دېدى دېگەن گەپنىڭ ھەممىنى شۇ دەپ بەردىم. دەپ بەرسەم، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە دېدىم مەن. دېدىم مەن شۇ ھېلىقى ئابدۇللا ئىبن سالامغا، دېدى كەب، مەن ئاش ئىش ھەر يىلنىڭكى ئۆزىدە بىر كۈندۇر. يەنى ھەر يىلدا بىر كۈنچۇ بار، ئۇ كۈننىڭكى ئۆزىدىچۇ بولىدۇ دېدى. مەلۇم بىر كۈندە بولىدۇ دېدى، دېدىم. دېسەم، مانا دېدى ئابدۇللا ئىبن سالام، كەب نېمە قىپتۇ؟ يالغان دەپتۇ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئوقۇپ بەردىم مەن ئۇنىڭغا. ئاندىن كېيىن دېدىم مەن ئۇنىڭغا دەپ، ئاندىن كېيىن ئوقۇدى، كەب تەۋراتنى ئوقۇدى. مەن يالغان ئېيتىپ دېگەندىن كېيىن، مەن ئۇنىڭغا دېدىم، ئۇنىڭدىن كېيىن ماڭا تەۋراتنى ئوقۇپ بەردى، دېدىم. دېسەم، دېدى ئابدۇللا ئىبن سالام، بەلكى ئۇ ۋاقىت مانا ھەر جۈمە كۈنىدۇر. دېدى. دېگەندىن كېيىن، مانا ھەر جۈمە كۈنىدۇر دەپ، كەب ئىبن ئەھبار مۇشۇنداق دېدى دېسەم، دېدى ئابدۇللا سالام، ئۇ چاغنىڭ ئۆزىدە كەب راست ئېيتىپتۇ. جۈمە كۈنى بولغان گەپ، دېدى. مانا ئاندىن كېيىن دېدى ئابدۇللا ئىبن سالام، جەزمەن مەن قەد ئەلىمتە ئەييە سائەتىن ھى؟ دېدى ئابدۇللا ئىبن سالام، جەزمەن بىلەمسەن قايسى ۋاقىت ئۇ؟ يەنى جۈمە كۈنىدىكى قايسى ۋاقتى ئۇ؟ سەن ئۇنى ئۇلۇغ، مانا دۇئانى ئىجابەت قىلغان كۈن، مانا ۋاقىت قايسى كۈن سەن بىلەمسەن؟ دېدىم. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدىم مەن، ئەخبەرەنە بىھى. يەنى ياق، قەد ئەلىمتۇ بولىدىكەن. جەزمەن مەن بىلدىم مەن دەيدۇ. قايسى سائەت ئۇ؟ يەنى شۇ جۈمە كۈنىدىكى ئىچىدىكى ئۇلۇغ ۋاقىتنىڭكى ئۆزىنى قايسى سائەت مەن ئۇنى نېمە قىلدىم، بىلدىم. ۋە دېدى ئەمدى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدىم مەن، ئانداق بولسا خەۋەر بەرگىنسەن شۇ ۋاقىتنى ماڭا نېمە قىلمىغىن، بېخىللىق قىلما. ئۇ پىسخىلىق قىلىپ، ئۇ چاغنى دەپ بەرمەي، ئۆزۈم بىلىمەن دەپ ئۇنداق ئىشنىچۇ قىلما، دېدىم. يەنى تەداننا، داننا يەدىننۇ دەيدۇ، يەنى بېخىللىق قىلدى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن، ماڭىچۇ نېمە قىلغىن، ئۇنىچۇ بېخىللىق قىلماي، ماڭىچۇ دەپ بەرگىن دېسەم، دېدى ئابدۇللا سالام، ئۇ جۈمە كۈنىدىكى يەنى ئاخىرقى ۋاقىت. يەنى شۇ ناماز دېگەندىن كېيىن كۈن ئولتۇرغۇچىلىق بولغان، كۈن ئولتۇراي دېگەن ۋاقىت شۇ دېدى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدىم مەن، قانداق بولىدۇ؟ مانا سائەتنىڭكى، ۋاقىتنىڭكى ئاخىرى، جۈمە كۈنىدىكى ۋاقىتنىڭكى ئاخىرى قانداق ئۇلۇغ كۈن بولىدۇ؟ ۋاھالۇكى دېگەن تۇرسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا تاپالمايدۇ، ئۇچراشمايدۇ شۇ كۈنگە بىر مۇسۇلمان ئادەم ۋاھالۇكى ناماز ئوقۇيدۇ. مانا شۇ ۋاقىتتا، شۇ ۋاقىتتا ناماز ئوقۇغان ھالەتتە مانا ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر مۇسۇلمان مانا ئۇچراشمايدۇ دېۋاتسا، ئۇ نامازگەردىن كېيىن، ئۇ نامازگەرنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئۇ ۋاقىتتا بىز ناماز ئوقۇمىساق، ئۇ چاغدا سەن ئۇ نامازگەردىن كېيىن مانا ئۇ ۋاقىت شۇ دېۋاتساڭ، كۈن ئولتۇراي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ناماز ئوقۇش بولمىسا، بۇ قانداق گەپ؟ دېدىم. دېسەم، دېدى ئابدۇللا ئىبن سالام، ئايا دېمىدىمۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئولتۇرسا، ئۇ ئادەم بىر مەجلىستە، ھالىتىكى كۈتىدۇ ئۇ ئادەم نامازنى. يەنى نامازنى كۈتۈپ، ئۇ ئادەم بىر يەردە، يەنى مەسچىتتە ئولتۇرغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى نامازنىڭ ئىچىدە بولىدۇ، ھەتتاكى نامازچە ئوقۇغاي دېگەن گەپنى دېمىگەنمۇ؟ دېگەندىكىن، ھە، دېگەندىكىن، ئۇنداق بولسا، ئا ئادەمنىڭكى ئۆزى شۇ كۈننىڭكى ئۆزىدىكى ئاش ئەسىر نامىزى جامائەت بىلەن ئوقۇپ، مەن ئۇ ئادەمنىڭكى ئۆزى قوپماي، ناماز شامنى كۈتۈپ تۇرۇپ، ئاشا تۇرغان بولسا، ئۇ ئادەم نېمە ئوقۇغان بولدى؟ ناماز ئوقۇغان بولدى. ناماز ئوقۇغان بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئا دېگەن گېپىگە نېمە كەلدى؟ مۇۋاپىق كەلدى. يەنى ئۇ كۈندىكى ئەڭ ئۇلۇغ ۋاقىت قاۋكەن، مانا ئاشۇ نامازگەردىن كېيىن ئاشۇ ناماز شام بولاي دېگەن نېمە ئىكەن؟ ۋاقىتكەن، دېدى. دېگەندىكى دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدىم مەن، ۋاي شۇنداق، دېدىم. دېسەم، ئەمدى دېدى ئابدۇللا ئىبن سالام، ئانداق بولسا ئەڭ ئۇلۇغ ۋاقىت ئەن ئاشۇدۇر. يەنى شۇ كۈن ئولتۇرا، جۈمە كۈنىدىكى ئەسىردىن كېيىن ناماز شام بولغۇچە بولغان ئارىلىق مانا ئاشۇ دېدى، دەيدۇ. يەنى بۇ بىر رىۋايەت، ما رىۋايەتكە ئاساسەن، مانا ئەڭ ئۇلۇغ ۋاقىت شۇ بۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مالىك ۋە ئەبۇ داۋۇد ۋە تىرمىزى، نەسەئىي رىۋايەت قىلدى. ۋە رىۋايەت قىلدى ئىمام ئەھمەد. مانا شۇ نېمىنىڭكى، ئابدۇللا ئىبن سالامنىڭكى سەدەقە كەبۇن دېگەن سۆزىگىچىلىك شۇ رىۋايەت قىلدى. مانا ئۇنىڭ تۆۋىنىدە نېمە قىلمىدى؟ رىۋايەت قىلمىدى دەيدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «التمسوا الساعة التي ترجى في يوم الجمعة بعد العصر إلى غيبوبة الشمس.» رواه الترمذي. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تەلەپ قىلىڭلار. مانا جۈمە كۈنىدىكى ئۈمىد قىلىدىغان ھېلىقى ۋاقىتنىڭكى ئۆزىنى نېمە قىلىڭلار؟ تەلەپ قىلىڭلار. نەدە؟ ئەسىردىن كېيىن كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقتا. ئەسىردىن كېيىن كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقتا ھېلىقى كاتتا ۋاقىتنىڭكى ئۆزىنى ئۈمىد، دۇئانىڭكى ئىجابەت قىلىنىشىنى ئۈمىد قىلىدىغان مانا ئاشۇ ۋاقىتنىڭكى ئۆزىنى شۇ ۋاقىتتا نېمە قىلىڭلار؟ تەلەپچۇ قىلىڭلار، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ. مانا بۇ ھەدىسنى مانا ئىمام تۇرمىزى رەھمەتۇللاھى ئەلەيھى نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. مانا بۇ ھەدىسكە ئاساسەن جۈمە كۈنىدىكى ئەڭ ئۇلۇغ كۈن، ئۇلۇغ ۋاقىت قاكەن؟ ما ھەدىسكە ئاساسەن شۇ جۈمە كۈنىدىكى ئەسىردىن كېيىن ناماز شامغىچە بولغان ئارىلىق. ئەمدى يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، شۇ ئىمامنىڭكى ئاشۇ خۇتبىگە چىققان بىلەن ناماز ئوقۇپ بولغان، جۈمە نامىزى ئوقۇپ بولغان ئارىلىق ئەمدى. ئەۋس ئىبن ئەۋس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى، ئەۋس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن سىلىنىڭكى كۈنلىرىڭنىڭكى ئىچىدىكى ئەڭ ئۇلۇغ كۈننىڭكى قاتارىدىندۇر جۈمە كۈنى. ئەمدى مۇشۇ يىلنىڭكى ئىچىدىكى ئەڭ ئۇلۇغ كۈن، زادى رامىزاندىن باشقا، مانا 27 نېمىزدىن باشقا، ئەڭ ئۇلۇغ كۈن ئومۇميۈزلۈك قايسى كۈن؟ ئەرىپات كۈنى. ئەرىپات كۈنى بەك ئۇلۇغ نېمە؟ كۈن. ئۇنىڭدىن قالسىچۇ جۈمە كۈنى. مانا مۇشۇنداقچۇ بولىدۇ. ئەمدى يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، شۇ كۈننىڭكى، كۈن چىققان، كۈن چىققان كۈننىڭكى ئىچىدىكى ئەڭ ئۇلۇغ كۈن قاۋۇ دېدى؟ مانا جۈمە كۈنى دېدى. بۇ نېمە ئۇ؟ ئۇ نېمە ئەمەس، ئۇ مۇتلەقچۇ ئەمەس. ئۇ نېمە؟ مۇقەييەت. ما يەردە نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ سىلىنىڭكى ئەڭ ئەۋزەل كۈنلىرىڭلار بار. بىر مۇنچە كۈنلىرىڭلار بار. شۇ كۈنلەرنىڭ ئىچىدىن قايسى كۈن ئۇ؟ جۈمە كۈنى دېدى. ئانداق بولغاندىكىن جۈمە كۈنىدىن باشقا يەنە كاتتا نېمىلەر باركەن؟ ئۇلۇغ كۈنلەرچۇ باركەن. مانا شۇ كۈننىڭكى ئۆزىدە، مانا شۇ كۈننىڭكى جۈمە كۈنى دېدى ئەمدى. كاتتا ئۇلۇغ كۈننىڭ ئىچىدە، كۈنلەر باركى، ئۇ بەزى كۈن قاۋۇ؟ جۈمە كۈنىدۇر. جۈمە كۈنىچۇ بەزى ئۇلۇغ كۈن. ۋە ئۇنىڭدىن باشقا يەنە جىق ئۇلۇغ كۈنچۇ بار، يەنى ئەرىپات كۈنى دېگەندەك. مانا بۇ جۈمە كۈنىنىڭ ئۆزىدە ئادەم ئەلەيھىسسالامنى يارىتىلدى. ئادەم ئەلەيھىسسالامنى نېمە قىلىندى؟ قەبز قىلىندى، يەنى ۋاپات تاپتۇرۇلدى. مانا شۇ كۈننىڭ ئىچىدە باردۇر نەپخە. يەنى نېمە قىلىش؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە پۈۋلەش. مانا پۈۋلەش بار. مانا پۈۋلەشنىڭكى ئۆزى ئىككىنچى قېتىم بولىدىغان ئىش. مانا ئەزرائىل ئەلەيھىسسالامنىڭكى ئىككىنچى قېتىم پۈۋلەيدۇ. ئۇنىڭدىن كېيىن شۇ ئۆلگەن، ئاشۇ نېمىنىڭكى ھەممىسى نېمە بولىدۇ؟ مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۆلگەن نەرسە، ئۆلگەن مەۋجۇداتلارنىڭكى ھەممىسى ئۇ چاغدا قوپىدۇ. ياكى بولمايدۇ، بىرىنچى پۈۋلەش دېسەكمۇ بولىدۇ. ۋە ئۇ كۈننىڭ ئۆزىدە نېمە باردۇر؟ سائقەت. يەنى پۈتۈن ئىنسانلارنىڭكى ھوشىدىن كېتىپ، ئاشۇنداق قىيامەت مەيدانىدا بولىدىغان ھوشىدىن كېتىپ، بىر ئاشۇ ساراڭدەك، ئاشۇنداق مېيىپ، ئاشۇنداق يۈرگەننىڭ ئۆزى مېنىڭ ئەھۋالىم قانداق بولار دەيدىغان ئېچىنىش ئەھۋالنىڭكى ئۆزى، ئاشۇنداق بولىدىغان ئىشنىڭ ئۆزى يەنە قايسى كۈندە بولىدۇ؟ مانا بۇ جۈمە كۈنىچۇ بولىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، پەس، مانا ماڭا ناھايىتى جىق قىلىڭلار دۇرۇت يوللاشتىن شۇ كۈندە. شۇ كۈندە دۇرۇتنى ماڭا جىقچۇ يوللاڭلار، دېدى، دەيدۇ. ئەمدى يۇقىرىدا مانا دۇرۇت يوللاشنىڭكى ئۆزىدە مانا ھەدىس، بىر قانچە ھەدىس نېمە قىلىپ كەتتى، دەپچۇ ئۆتۈلۈپ كەتتى. بۇ دۇرۇت يوللاشنىڭكى ئۆزى بەزى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە پەرز. بەزى ئۆلىمالىرىمىز ۋاجىپ ياكى سۈننەت، ياكى بولمايدۇ ئۆمۈردە بىر، ياكى بولمايدۇ ھەر قېتىم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئىسمى دېيىلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى نېمە قىلىش دېيىش. ئەمدى بۇ يەردە ئەمدى بۇ جۈمە كۈنىنىڭكى ئۆزىدە دۇرۇت يوللاشنىڭكى جىق ئىكەنلىكى، بۇ نېمە بولمىسىمۇ، يەنى بىر قاتار يوللاش نېمىسى بولمىدى، ناھايىتى جىق نېمە قىلىش كېرەك، ئۇنىڭ ئۈچۈن يوللاش كېرەك. چۈنكى سىلىنىڭكى دۇرۇتۇڭلار ماڭا نېمە قىلىنىدۇ؟ توغرا قىلىنىدۇ. يەنى سىلىنىڭكى ماڭا ئاللاھۇممە ساللى ئالا، ئاللاھۇممە بارىك ئالا ياكى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەلەيھىسسالام دېگەن مۇشۇنىڭ ھەممىسى نېمە؟ دۇرۇت. دۇرۇت بولغاندىكىن شۇ نەرسىنىڭ ئۆزى ئاغزىڭ چىققان ھاماناملا مانا پەرىشتىلەر ماڭا نېمە قىلىدۇ؟ توغرا قىلىپ شۇنداق ئەكىرىپ مانا سېنىڭكى ئۈممىتىڭ ماۋۇ مانا مانداقچۇ ما دۇرۇتنى يوللىدى دەپ ماڭا نېمە قىلىدۇ؟ توغرا قىلىپ يەنى كۆرسىتىپ ئاشتاقچۇ تۇرىدۇ دەيدۇ. دېگەندىكى ساھابىلەر دېدى، يا رەسۇلاللا، قانداق توغرا قىلىنىدۇ بىزنىڭكى دۇرۇتىمىزنى سىلىگە، ۋاھالۇكى سىلى نېمە قىلىپ كەتكەن بولسا تۇرسىلا، چىرىپ كەتكەن تۇرسىلا. سىلى دېگەن چىرىپ ئۇ يەردە يوقاپ كەتكەن تۇرسىلا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە سىلىگە ئۇ پەرىشتە بىز ئوقۇغان بۇ دۇئايىمىزنى، دۇرۇتىمىزنى قانداق توغرا قىلدى سىلىگە؟ دېدى. ئەمدى ئەرەمتە دېگەن ئەسلىدە ئەرمەمتە دېگەن گەپ. رەممە يەرۇممۇ، رەمىم دەيدۇ، يەنى چىرىپ كەتتى. چىرىپ كەتكەن بولغاندىكىن ئەرەممە، يەنى، ھېلىقى، ئەرمەمتە دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە رەممە يەرۇممۇ دېگەن مۇزاپ سۇلاسى، نېمە، سۇلاسى بولغان بولىدۇ. مۇزاپ سۇلاسى. مانا ئەرەممە يۇرىممۇ ئىرمامەن، ئەرمەمتە، يەنى ئەھسەستە دېگەننىڭ قاتارىدا. مانا بۇ سەرپنىڭكى قائىدىسىگە ئاساسەن، مۇشۇنداق مۇزاپ سۇلاسىنىڭكى ئىككى ھەرپىنىڭكى بىر ھەرپىنى مۇنداق چۈشۈرۈۋاتىدىغان نېمە بار؟ ئادەت بار. بۇ بىر تەخپىپنىڭكى جەھىتىدىن. مەسىلەن، ئەھسەستە دېگەن ئەھەستە. مەسىلەن، ئەپرەتە دېگەن ئەپەرتە دەيدىغان نېمە بار؟ ئادەت بار ئەرەبلەرنىڭ. مانا شۇ ئېتىبار بىلەن بۇ يەردىكى، ئا يەردىكى بىر مىمنى نېمە قىلىۋاتقان گەپ؟ بۇ يەردە چۈشۈرۈۋاتقان گەپ. بولمىسا ئەسلى نېمىتى؟ ئەرمەمتە. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قالە يەقۇلۇ. يەنى دەيدۇ ئەبۇ ھۇرەيرە، يەنى ئەۋس ئىبن ئەۋس. دەيدۇ ئەرەبلەر، يەنى ئەرمەمتە، ئەرەمتە دېگىنى بەلەيتە دېگەن گەپ. بەلا يەبلۇ، يا بەلا يەبلى. يەنى چىرىپ كېتىسەن دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدە بولىدۇ ئەرەمتە دېگەن گەپ دەيدۇ ئەمدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇ چاغدا سىلىنىڭكى بەدەنلىرى چىرىپ كەتسە، يەنى تەختىدە تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قانداق توغرا قىلىش، سانداق سىلەر قانداق بىلىدۇ بۇنى دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، جەزمەن ئاللا تائالا ھارام قىلدى زېمىنغا نېمىنى؟ پەيغەمبەرلەرنىڭكى جەسەتلىرىنى نېمە قىلدى؟ ھارامچۇ قىلدى. يەنى زېمىنغا پەيغەمبەرلەرنىڭكى بەدەنلىرىنى چىرىتىپ ئۆزىنىڭكى ئىچىگە ئېلىپ كېتىش. بۇنى نېمە قىلدى؟ ھارامچۇ قىلدى. پەيغەمبەرلەرنىڭكى تارىختىن بۇيان ئۆتكەن ئادەم ئەلەيھىسسالام تارتىپ مۇھەممەد ئەلەيھىسسالامغا قارشى كەلگەن بولغان پەيغەمبەرلەرنىڭكى جەسىتى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ دەپنە قىلغان يەردە چىرىمەيدۇ. شۇ پېتىمچۇ تۇرىدۇ. يەنى قىيامەتكىچىلىك. بۇ ھېچ نېمە ئۇ ھارام. مانا ھېچ ھارام بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئۇ؟ مەن ئۇ ھايات. ھايات بولغاندىكىن مېنىڭ بەدىنىم چىرىمىگەندىكىن مەن ئۇ يەردىچۇ بار. ئەمما جېنىمنى ئېلىپ ئۇنداق قىلسىمۇ، مەن ئۇ جېنىمنى كېيىن ئاندىن كېيىن ئۇ يەرگە نېمە قىلدى؟ كىرگۈزدى، مەن ئۇ يەردە بار، مەن ئۇقۇپ تۇرىمەن دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد، نەسەئىي، ئىبنى ماجە، دارىمى رىۋايەت قىلدى ۋە ئىمام بايھەقى ئۆزىنىڭكى دەۋاتۇل كەبىر دېگەن كىتابىدا نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەل يەۋمۇل مەۋئۇد يەۋمۇل قىيامەتىدۇر. قۇرئانى كەرىمدىكى يەۋمۇل مەۋئۇد دەيدىغان ئاشۇ ئايەتلەردە بار يا، يەنى ۋەدە قىلىنغان كۈن، يەنى قايسى كۈن ئۇ؟ قىيامەت كۈنى. يەنى ۋەدە قىلىنغان كۈنكى، يەنى پۈتۈن ئىنسانلارنى ھەممىنى ئۆلتۈرۈپ قايتىدىن تىرىلدۈرىمەن دەپ ئاللا تائالا بىزگە نېمە قىلدى؟ ئۇنى دېيىش ئارقىلىق بىزگە ۋەدە قىلدى. ۋەدە قىلغان كۈننىكى ئۆزى قايسى كۈن؟ قايسى كۈن، يەنى مەن قىلىمەن دەپ قىلغان ۋەدە كۈن؟ قىيامەت كۈنى دەيدۇ. ۋە يەۋمۇل مەشھۇد ئەرىپات كۈنىدۇر. قۇرئانى كەرىمدىكى شاھىت بولۇنىدىغان كۈن دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئەرىپات كۈنى. يەنى شاھىت بولۇنىدىغان، يەنى ئۇ كۈننىڭكى ئۆزىدە مانا پەرىشتەلەر ۋە ئۇنىڭدىن باشقا مانا جىن، مۇسۇلمانلار ھەممىسى ئۇ يەردە نېمە بولىدۇ؟ شاھىت بولۇپ ھازىر بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئەرىپات كۈنى مەشھۇد، يەنى ھازىر بولۇنىدىغان، يەنى پەرىشتىلەر ھازىر بولىدىغان نېمە ئۇ كۈن دېگەن گەپ. ئەمدى شاھىت. شاھىتنىڭ ئۆزى نېمىدۇر؟ جۈمە كۈنىدۇر. قۇرئانى كەرىمدىكى ۋە شاھىت دەيدىغان ئاشۇ يەردە ئايەت بار. ئۇنىڭ مەنىسى يەنى شاھىت بولغۇچى دېگەن جۈمە كۈنى. جۈمە كۈنىنىڭكى ئۆزىدە، ئۆزى جۈمە كۈنىنىڭكى ئۆزى بۇ جۈمەدە ناماز ئوقۇپ، مانا جۈمە نامىزىنى ئوقۇپ، مۇشۇنداق ياخشى ئىشلارنى قىلىپ، دۇئا قىلغان كۈنگە، مانا ئىشلارغا ما جۈمە كۈنىنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ھازىر بولىدۇ، شاھىت بولىدۇ. يەنى ھازىر بولىدۇ دەيدۇ ئەمدى. ۋە كۈن، وما طلعت الشمس ولا غربت. مانا كۈن چىقمايدۇ، چىقمىدى ۋە ئولتۇرمىدى بىر كۈنگە ئەپزەلراق، مانا جۈمە كۈنىدىن. مانا جۈمە كۈنىدىنمۇ مانا ئەپزەلراق بىر كۈنگە كۈنچۇ چىقىپ باقمىدى. ئانداق بولغاندىكىن شۇ كۈننىڭكى ئىچىدىكى كۈن چىققان كۈننىڭكى ئەڭ ئەپزىلى قايسى كۈن؟ شۇ جۈمە كۈنىچۇ ئۇ دەيدۇ. مانا بۇ جۈمە كۈنىنىڭكى ئۆزىدە بىر ۋاقىت باركى، مۇۋاپىق كەلمەيدۇ. ئۇ ۋاقىتقا بىر مۇئمىن، بىر بەندىكى ئاللاغا نېمە قىلىدۇ؟ ياخشىلىق بىلەن دۇئا قىلىدۇ. مانا ئاللاغا ياخشىلىق بىلەن دۇئا قىلىدىغان، مانا شۇ كۈننىڭكى شۇ ۋاقىت، جۈمە كۈنىدىكى شۇ ۋاقىتنىڭكى شۇ سائەتنىڭ ئۆزىگە مۇۋاپىق كېلىپ قالمايدۇ. مەگەر مۇۋاپىق كېلىپ قالسا، ئاللا تائالا شۇ ۋاقىتنىڭكى ئۆزىگە، مانا ئاللا ئۇ ئادەمنىڭ دۇئاسىنى نېمە قىلىدۇ؟ ئىجابەتچۇ قىلىدۇ. ۋەيلا پانا تەلەپ قىلمايدۇ ئۇ ئادەم، مانا بىر شەيئىدىن شۇ كۈندە. شۇ كۈننىڭكى ئۆزىدە، مانا مۇۋاپىق نېمە قىلماي، پانا تەلەپ قىلىپ، مانا شۇ كۈننىڭ ئۆزىگە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىگە مۇۋاپىق كەلمەيدۇ. مەگەر مۇۋاپىق قىلىپ، نېمە قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا بۇ ئادەمنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلىپ، نېمىدىن پانا تەلەپ قىلغان بولسا، ئۇ ئادەمنى ئۇ ئىشتىن يىراق قىلىپ، ئۇ ئادەمنى ئۇنىڭدىن نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا مانا ساقلايدۇ. مانا مۇنداق نېمە ئۇ؟ ئۇلۇغ كۈن دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، تىرمىزى رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام تىرمىزى، مانا ما ھەدىس، ھەدىس غەرىبتۇركى، تونۇلمايدۇ بۇنى، پەقەت مۇساب ئىبن ئۇبەيدە دېگەن ئادەمنىڭكى ھەدىسىدىن، ۋاھالۇكى بۇ مۇساب ئىبن ئۇبەيدە دېگەن ئادەم ئەسلى ھەدىسىنى، ھەدىس قىلغان رىۋايىتى نېمە قىلىدۇ؟ زەئىپ سانىلىدۇ. يەنى بۇ ئادەمنىڭكى ئۆزى قىلغان رىۋايەت نېمە؟ زەئىپ دەيدۇ ئەمدى. ئۈچىنچى پەسىل. ئەبى لۇبابە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ لۇبابە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن جۈمە كۈنى مانا پۈتۈن كۈنلەرنىڭ نېمىسىدۇر؟ سەييىدۇر. يەنى ھەپتىنىڭكى ئىچىدىكى يەتتە كۈننىڭ، يەنى ئالتە كۈننىڭكى ئەڭ نېمىسى ئۇ؟ خوجىسى جۈمە كۈنىدۇر. ۋە ئۇ يەتتە كۈننىڭكى، ئالتە كۈننىڭكى ئەڭ كاتتىسىدۇر ئاللانىڭ دەرگاھىدا. ئاللا ئەڭ ئۇلۇغ كۈننى قايسى كۈن قىلىپ بەكىتكەن؟ جۈمە كۈنى دەيدۇ. ئاللانىڭ دەرگاھىدا مۇشۇ كۈن ئۇلۇغ. ئەمما شەنبە، يەكشەنبىچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. مانا بۇ كۈننىڭكى ئۆزى، مانا ئاللانىڭكى دەرگاھىدا ئەڭ نېمىدۇر؟ كاتتىچۇ كۈندۇر. نېمىدىن؟ مانا قۇربانلىق ۋە رامزان، مانا بايرىمىدىنمۇ، مانا بايرىم كۈنىدىنمۇ بەك نېمە ئۇ؟ كاتتا كۈن دەيدۇ ئەمدى. چۈنكى بۇ كۈندە باردۇر بەش خىل ئالاھىدىچۇ خىسلەت بولغان، ئالاھىدە ئىمتىيازلىق ئىشلارچۇ بولغان. ئۇ قاۋۇل. ئاللا تائالا ئۇ كۈندە ئادەم ئەلەيھىسسالام ياراتتى. ئاللا ئۇ كۈندە ئادەم ئەلەيھىسسالام زېمىنغا چۈشۈردى. مانا ئۇ كۈندە ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالام ۋاپات تاپتۇردى. مانا ئۇ ۋاقىتنى، ئۇ كۈننىڭكى ئۆزىدە بىر سائەت باركى، بەندە شۇ سائەتتە بىردە بىر شەينى سوراشقا مۇۋاپىق كەلمەيدۇ، سورىمايدۇ، مەگەر سورىسا بېرىپ قالىدۇ. مەگەر سورىسا بېرىپ قالىدۇ دەيدۇ ئەمدى. مانا ئۇ ۋاقىت بار. مادامىكى ئۇ ئادەم ھارامنى سورىمىسا. يەنى شۇ ئادەم شۇ جۈمە كۈنى ئاللاغا دۇئا قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە دۇئاسىنىڭ ئىچىدە ھارام بىر نەرسە بولمايلا قېلىپ، شۇ ۋاقىتتا مۇۋاپىق قىلىپ قالسا، ئاللا نېمىنى سورىسا، ئۇ ئادەمگە مانا شۇنىچۇ بېرىۋاتىدۇ. مانا بۇ تۆت. مانا ئۇ كۈننىڭكى ئۆزىدە مانا قىيامەت نېمە بولىدۇ؟ قائىم بولىدۇ. يوق مۇقەررەب بولغان پەرىشتە ئاسماندىن، زېمىندىن، شامالدىن، تاغدىن، دېڭىزدىن بولغان ھېچقانداق بىر نەرسە يوق. مەيلى يېقىن بولغان مۇقەررەب پەرىشتە بولسۇن، ئاسمان بولسۇن، زېمىن بولسۇن، شامال، تاغ، دېڭىز بولسۇن، بۇ دۇنيا مەۋجۇدات ئالىمىدا ھېچقانداق بىر نەرسە يوق. مەگەر بولۇپ قالسا، بۇ نەرسىنىڭ ئۆزى مانا جۈمە كۈنىدىن نېمە قىلىدۇ؟ قورقىدۇ. ناھايىتى قورقۇپ، مۇشۇنداق چوقۇپ كېتىدۇ. چۈنكى جۈمە كۈنى باشلاماناملا مانا قىيامەت بولۇپ قالامدىكى دەپ ئاشۇنداقچۇ نېمە قىلىدۇ ئۇلار؟ قورقۇپچۇ كېتىدۇ. يەنى مۇنداق نېمە ئۇ كۈن. مانا مۇشۇنداق بەش خىل ئالاھىدە ئىش بولىدىغان نېمە بولغانچۇ كۈن. مانا بۇ كۈننىڭكى ئۆزى ئاللانىڭ دەرگاھىدا ئەڭ ئۇلۇغ كۈن دەپ نېمە قىلىنىدۇ؟ ھېسابچۇ قىلىنىدۇ دەيدۇ. ۋە رىۋايەت قىلدى ئىمام ئەھمەد سەئد ئىبن مۇئازدىن. شۇنداق دەپكى، جەزمەن مانا بىر ئادەم، ئەنساردىن بولغان بىر ئادەم كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ دېدىكى، خەۋەر بەرگىن سەن جۈمە كۈنىنىڭكى ئۆزىدىن نېمە ئىش بولدى شۇ جۈمە كۈنىدە ياخشىلىقتىن؟ شۇ جۈمە كۈنىدىكى ئۆزى ياخشىلىق نېمە بولدى، ماڭا بىر دەپ بەرگەن بولسىدىكىنە دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا نېمە ئىش بولدى دەپ، مانا جۈمە كۈنىدە بەش خىل ئالاھىدە كاتتا ئىش بولغان دەپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىنى، مانا ھەدىسنىڭ ئاخىرىغىچە، مانا ما ئىش بولدى دەپ يۇقىرىغا ئوخشاش شۇ دېگەن دېدى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە. دېيىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچۈن. قايسى سەۋەبنىڭكى جەھىتىدىن ئاتالدى ئۇ كۈننى جۈمە كۈنى دەپ؟ جۈمە كۈنى دەپ، نېمە ئۈچۈن جۈمە كۈنى دەپ ئاتىلىدۇ؟ دېسە، مانا ئەرەبلەرنىڭكى ئەسلى ئىسلام دىنى كېلىشتىن بۇرۇن، ئۇ جۈمە كۈنىنىڭكى ئۆزىنى باشقا بىر كۈن دەپ ئاتايدىكەن. يا يومۇل ئەرۇبە دەپ. يومۇل ئەرۇبە دەپ ئاتىغاندىن كېيىن، شۇنىڭ ئالدىنقى يىل باشتا دېگىنىمىزدەك، ئەسئەد ئىبنى زۇرارە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ۋاقىتتا جۈمەنى ئوقۇغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ توپلىشىدىغان كۈنكەن دەپ، ئاللا ئۇلارنىڭكى كۆڭلىنى ھىدايەت قىلىپ، شۇڭا بىر يەرگە كىرىپ، بىر ھەپتىنىڭكى ئىچىدە ئۇ يەردە جۈمە نامىزىچۇ ئوقۇيدۇ. مانا شۇ ئېتىبار بىلەن مانا توپلىشىپ ناماز ئوقۇيدىغان كۈن دەپ ئۇ چاغدا ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن جۈمە دەپ نېمە قىلغان، ئاتالغان. بولمىسا ئۇ ۋاقىتنىڭكى ئالدىدا ئۇ كۈننىڭكى ئۆزىنى ئەرەبلەرنىڭكى ئادىتىدە جاھىل، يەنى ئەرەبلەرنىڭكى ئادىتىدە يومۇل ئەرۇبە دەپ ئاتايدىكەن ئەمدى. شۇنىڭدەك شۇ باشقا كۈننىڭكى ئۆزىنىمۇ، مەسىلەن، يومەس سەبت، يومەل ئەھەد، يومەل ئىسنەين دېمەستىن، باشقا بىر ئىسىم بىلەن ئاتايدىكەن. مانا ئىسلام دىنىمىز بارلىققا كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ كۈننىڭكى ئۆزىنى، مانا يومۇل نېمە؟ جۈمە، يومۇل سەبت دېگەن راھەتلىنىدىغان كۈن، يومۇل ئەھەد دېگەن بىرىنچى كۈن. چۈنكى ئاللا تائالا ھېلىقى مەخلۇقاتنى يارىتىشنىڭ ئۆزى يومۇل ئەھەد باشلانغان دەپ، مۇشۇنداق دەپ نېمە قىلىدۇ، ئەنە، يەكشەنبە كۈنى نېمە قىلغان؟ باشلانغان. يەكشەنبە كۈنى باشلىنىپ، ئاندىن كېيىن يەكشەنبە، سەيشەنبە، نېمە، دۈشەنبە، سەيشەنبە، چارشەنبە، پەيشەنبىنى 5 كۈن قىلىپ، ئاندىن كېيىن جۈمە كۈنى قىلىپ، ئۇنىڭ بىلەن يەھۇدىينىڭ دېگىنىدەك، ئانا شەنبە كۈنى دەم ئالغان دەيدۇ. مانا مۇشۇ كۈننى بۇلار ھازىرقى مۇشۇ دېيىلىۋاتقان ئىسىمدىن باشقا بىر ئىسىم بىلەن ئاتايدىكەن. مۇشۇ ھېلىقى باشار، يەنە بىر خىل ئىسىم باركەن. مانا جۈمە كۈنى نېمە سەۋەبتىن مۇشۇنداق جۈمە كۈنى نېمە قىلىندى دەپ ئاتالدى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېيىلدى. دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، چۈنكى جۈمە كۈنى جۈمە كۈنى دەپ ئاتىلىشى، چۈنكى ئۇ كۈننىڭكى ئۆزىدە سېنىڭكى ئاتاڭ بولغان ئادەم ئەلەيھىسسالامنىڭكى توپىسىنى، لەينى نېمە قىلىندى؟ يۇغۇرۇلدى. تۇبىئەت دېگەن تەبە نېمە قىلدى؟ ئۇنىڭكى ئۆزىنى، مەسىلەن، نېمىنىڭكى، ماۋۇ، ھېلىقى كۈمۈش ياكى ئالتۇن قوشىدىغان ئادەمنىڭكى، زاگانىڭكى ئۆزىنىڭكى ئالتۇننى قوشىغاننىڭ ئۆزى تەبە دەيدۇ. يەنى سېنىڭكى ئاتاڭ بولغان ئادەم ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ تۇپراقتىن ياراتقان، تۇپراقتىن ياراتقان ۋاقتىدا ئۇ يەر، بۇ يەردىن ئەكەلدى ئەمەسمۇ؟ ئەكەلگەندە شۇ يەردە بىر ئەكىپ يۇغۇرۇلىدۇ. يۇغۇرغاننىڭكى ئۆزىنى شۇ كۈندىچۇ بولغان. تىينەت، يەنى پاچىنى شۇ كۈندە نېمە قىلغان؟ يۇغۇرۇپچۇ بەكىتىلگەن. يەنە ئۇ كۈندە نېمە بار؟ سەقەت بار. يەنى ھەممە ئادەمنىڭكى ھوشىدىن كېتىپ ئۆلۈشچۇ شۇ كۈندە بولىدۇ. ۋە قوزغىلىشمۇ شۇ كۈندىچۇ بولىدۇ. ۋە ئۇ كۈندە مانا بەتشەتۇل كۇبرا دېگەن، مانا قۇرئانى كەرىم بولغان ئايەت ئەڭ چوڭ تۇتۇش، ئەڭ چوڭ سىقىش. ھېچقانداق ئادەم قۇتۇلۇپ قالالمايدىغان مۇشۇنداق قۇتۇلۇشنىڭ ئۆزى مانا جۈمە كۈنىچۇ بولىدۇ. يەنە سائەتلەرنىڭكى ئەڭ ئاخىرى، ئاخىرىدا باردۇر، شۇ سائەتتىن بىر سائەت بار. شۇ جۈمە كۈندە بىر مىڭ سائەتلەر بار. يەنى، ئاۋۇ، ئىمام خۇتبە چىققاندىن كېيىن، مانا ئەسىردىن كېيىن، نېمە قىلغاندىن كېيىن، ۋە ئۇنىڭدىن باشقا ۋاقىتلار بار. مانا مۇشۇ ۋاقىتلارنىڭكى ئىچىدىكى ئەڭ نېمە، ۋاقىت نېمىدۇ؟ بىر سائەت باردۇر. يەنى بىر ۋاقىت بار، ئۈچ ۋاقىتنىڭ ئىچىدە. كىمكى دۇئا قىلسا ئاللاغا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ ئادەم ئۈچۈن نېمە قىلىنىدۇ؟ ئىجابەت قىلىنىدۇ. مانا مۇشۇ سەۋەبنىڭ جەھىتىدىن شۇ بىر مۇنچە كاتتا ئىشلار جۇغلانغانلىق جەھەتتىن شۇ ئېتىبار بىلەن بۇ جۈمە كۈنى نېمە دەپ ئاتالدى؟ توپلانغان كۈن. مۇشۇ كاتتا نەرسە توپلانغان كۈن دەپچۇ ئاتالدى دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەبى دەردا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. دېدىلا بىر دەردا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ناھايىتى جىق قىلىڭلار دۇرۇت يوللاشنى ماڭا جۈمە كۈنى. جۈمە كۈنى جىق دۇرۇتچۇ يوللاڭلار. چۈنكى بۇ جۈمە كۈنىنىڭكى ئۆزى بىر مەشھۇد، يەنى ھازىر شاھىت بولىدىغان بىر كۈن بولۇپ، مانا ئۇ كۈننىڭ ئۆزىدە پەرىشتە نېمە قىلىدۇ؟ شاھىت بولىدۇ. يەنى پەرىشتەنىڭ ئۆزى ھەپتىلىك مۇشتا ئىشتا ئاملىشىپ نېمە قىلغان ۋاقتىدا پۈتۈن كۈنلەرنىڭ ئىچىدە جۈمە كۈنى توپلىشىپ بۇلار ئاندىن كېيىن چوڭ ئىشلىرىنى قىلىدىغان كۈن. ۋە جەزمەن بىر ئادەم ماڭا ھېچقانداق بىر دۇرۇتنى يوللىمايدۇ. مەگەر بولسا توغرا قىلىنىدۇ بۇ دۇرۇتنى ماڭا، مانا ئۇ دۇرۇتنى ماڭا، مانا نېمە قىلىنىدۇ؟ توغرا قىلىنىدۇ. ھەتتاكى شۇ ئادەم شۇ نېمىدىن، دۇرۇتتىنچۇ بوشانغاي. تۈگەتكەن. ئاي، دۇرۇتنى تۈگەتكەن قەدەر ئۇ ئادەمنى، شۇ ئادەمنىڭ دۇرۇتىنى ماڭا نېمە قىلىپ تۇرىدۇ؟ پەرىشتەلەر توغرا قىلىپ تۇرىدۇ. مانا ماما، نېمە ئۈممىتىڭ، ما پالان ئىسىم، پۇكۇل ئىسىم، توغرا مانا ھازىر نېمە قىپتۇ؟ يوللاپتۇ دەپ. دېدى ئەبۇ دەردا، دېدىم مەن، ۋە بەئدەل مەۋت. ئۆلگەندىن كېيىن، سەن ئۆلگەندىن كېيىن مۇشتاق توغرا قىلىنامدۇ؟ ماقۇل، ھايات ۋاقتىڭغا توغرا قىلىپ تۇرسا، ئۆلگەندىن كېيىن مۇشتاق بولامدۇ؟ ئۆلگەندىن كېيىن قىلسا، ئوقۇساڭ قانداق بىلىسەن؟ دېدىم. دېسەم، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالا ھارام قىلدى زېمىنغا شۇكى، يېگەي بۇ زېمىن پەيغەمبەرلەرنىڭكى جەسەتلىرىنى. مانا پەيغەمبەرلەرنىڭ جەسەتلىرىنى يېيىشنى ئاللا تائالا زېمىنغا نېمە قىلدى؟ ھارامچۇ قىلدى. يەنى پەرىشتە، پەيغەمبەرلەر ئۆلگەن ھاماناملا جەسىتى شۇپ بەتىم تۇرىدۇ. ئۇ يەر چىرىپ كېتىدىغان، قۇرت كېلىپ ئۇ چاغنىڭ ئۆزى يەيدىغان ئىش شۇ بولمايدۇ. ئانداق بولغاندىكىن، مانا ئاللانىڭكى پەيغەمبىرى بولغان، يەنى مەن، ئۇ، مەن ما دۇنيادا ئۆلۈپ كەتسەممۇ، قەبرىنىڭ ئىچىدە نېمىدۇرمەن؟ مەن تىرىكتۇرمەنكى، ئاللا ماڭا نېمە قىلىپ تۇرىدۇ؟ رىزىق بېرىپ تۇرىدۇ. يۇرزەق، يەنى رىزىق بېرىلىدىغان تىرىك مەن بىر شۇ كىشىمەن، دېدى. ئانداق بولغاندىكىن، جۈمە كۈنىدىكى ئۆزىدە قانداق قىلىڭلار دەيدۇ؟ مەن دۇرۇتنى ناھايىتى جىق يوللاپچۇ تۇرۇڭلار، دېدى، دەيدۇ ئەمدى. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى. دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق، ھېچقانداق بىر مۇسۇلماندىكى ئۆلىدۇ جۈمە كۈنى ياكى جۈمە كېچىسى. مانا ئۆلىدۇ، ئۆلۈپ كېتىدىغان، مانا ھېچقانداق بىر مۇسۇلمان يوق. مەگەر بولۇپ قالسا، جۈمە كۈنى ئۆلۈپ كېتىدىغان بىر كىشى بولۇپ قالغان بولسا، مانا ئۇ كىشىنى ئاللا تائالا قەبرىدىكى بولىدىغان پىتنىدىن نېمە قىلىدۇ؟ ساقلايدۇ. يەنى قەبرىنىڭ ئىچىدە پىتنە بولىدۇ. پىتنە بولۇپ قانداق بولىدۇ؟ مانا سوئال سوراق، ھەر خىل مانا گەپ سۆز ئاشۇ يەردە بولىدۇ، قىيىن قىستاق، مانا ئازاب ئوقۇبەت بولىدۇ. مانا جۈمە كۈنى ئۆلگەن بولسا ئۇ ئادەم بۇنى ئاللا تائالا نېمە قىلىپ قالىدۇ؟ ئۇ ئادەمدىن ساقلاپچۇ قالىدۇ دەيدۇ. يەنى دېمەك، مانا جۈمە كۈنىدىكى ھۆرمىتىنى ساقلايدىكەن. ئانداق بولغاندىكىن جۈمە كۈنى نېمە ئۇ؟ ناھايىتى كاتتا كۈن دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد ۋە تۇرمىزى رىۋايەت قىلدى. مانا دېدى ئىمام تۇرمىزى، ما ھەدىس غەرىب ئەمەس، ئۇنىڭكى ئىسنادى نېمە ئەمەس ئۇ؟ مۇتتەسىلچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن ئىبن ئابباس مانا ئوقۇدى. نېمە دەپ؟ ئەل يەۋمە ئەكمەلتۇ لەكۇم دىنەكۇم ۋە ئەتمەمتۇ ئەلەيكۇم نىئمەتى ۋە رەزىتۇ لەكۇمۇل ئىسلامە دىنەن فەمەن ئۇزتۇررە فى مەخمەسەتىن غەيرى مۇتەجانىفىن لىئىسمىن فەئىننەللاھە غەفۇرۇر رەھىم دېگەن ئايەتنى نېمە قىلدى؟ ئوقۇلدى. ئەمدى بۇ ئايەت ناھايىتى كاتتا. يەنى مۇشۇ ئايەت چۈشكەن كۈنى ئىسلام دىنىنىڭكى كامىل مۇكەممەللەشكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىكىن ئىسلام دىنى مۇشۇ كامىل مۇكەممەللىشىپ بولدى. مۇشۇ پېتىم ئەمەل قىلساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللانىڭكى مانا دىنىغا ھەقىقىي نېمە قىلغان بولسا، ئەمەلچۇ قىلغان بولىسىلەر دېگەنچۇ مەزمۇنى بولدى دەم. ئاللا بۇنى نېمە قىلدى؟ ئېلان قىلىپ بىلدۈرۈۋەتتى ئەمدى. بىلدۈرگەندە چوڭ بىر خۇشاللىق بولدى دە ئەمدى. خۇشاللىق بولغاندىن كېيىن مانا بۇ ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمانىڭكى قېشىدا بىر يەھۇدىي بىر ئادەم بارتى. بۇ يەھۇدىي دېدىكى، ئەگەر ما ئايەت بىزگە چۈشۈپ قالغان بولسا، بىز شۇ ئايەتنى، بىز چۈشكەن ئاش ئايەتنىڭ ئۆزىنى بايرام قىلىپ تۇتتۇق. بىز ئۈچۈن نېمە بولدى؟ شۇ كۈننىڭ ئۆزىدە بىر بايرام بولاتتى، دېدى. دېگەندىكىن دېدى ئىبن ئابباس، دېدى ئىبن ئابباس، جەزمەن بۇ ئايەت چۈشتى ئىككى ھېيت كۈنىدە. ئۇ قاۋۇل جۈمە كۈنى ۋە ئەرپات كۈنى چۈشكەن. يەنى جۈمە كۈنىنىڭ ئۆزىدە ھەم ئەرپات بولغان، ھەم جۈمە كۈنى جۈمە كۈنى بولغان. مانا شۇ كۈندە، يەنى ھەج ئەكبەر بولغان كۈننىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاشۇ ئەرپاتتا تۇرغان ۋاقتىدا چۈشكەن مانا ئايەت شۇ دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى ۋە دېدى ئىمام تۇرمۇزى، ما ھەدىس ھەسەن غەرىبتۇر، دېدى. ئانداق بولغاندىكىن، جۈمە كۈنىنىڭكى ئۆزى. مانا چوڭ بىر ئىش بوپتۇ، پەقەت ئۇ كۈننىڭكى ئۆزىدە مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم ئىبادەت قىلغان كۈن. ئىبادەت قىلغان كۈن بولغاندىكىن، شۇنىڭغا ئاساسەن بۇ ئەسلى بايرام دېگەن گەپ، بۇ بىر ئادەمگە نىسبەتەن بىر چوڭ بىر مىللەتكە، يا بىر مىللەتكە، يا بىر خەلققە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ كۈننىڭ ئۆزىدە ناھايىتى كاتتا چوڭ بىر ئىش بولسا، شۇنىڭكى خۇشاللىقىدىن ھەر خىل پائالىيەتنى قىلىدىغان ئىشنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ بايرام دەيمىز. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ كۈننىڭ ئۆزىدە بىزگە نىسبەتەن ئەڭ كاتتا ئۇلۇغ ئىش بولغاندىكىن، شۇ ئىشنى قىلىش بىلەن بىرلىكتە، مانا ئىبادەت، شۇنىڭ بىلەن بىرلىكتە بىز بايرام قىلىپ، خۇشال قىلىپ، مانا خۇشال بولۇپ يۈرۈپ، مانا ئاشۇ بايراملىق تەييارلىقىنى قىلىپ، مانا يۇيۇنۇپ، شۇنداقمۇ ئەمدى؟ يۇيۇنىمىز، ئۇنىڭدىن كېيىن ياخشى كىيىمنى كىيىمىز، ئەتىرنى ئىشلىتىمىز. مانا ھەممە بالا-ۋاقىلىرىمىز بىلەن بىللە شۇنداق خۇشال ھالەتتە، مانا جۈمەگە بېرىپ، ئاشۇ توپلانىپ قىلىپ، مۇشۇنداق خۇشال ئىبادەتنى قىلىپ، دۇرۇت يوللاپ، مۇشۇ ئىشنى قىلىمىز. بۇ بىر نېمە ئۇ، يەنە بىر تەرەپتىن، مانا بۇ نېمە ئۇ؟ بايرام كۈن. ئەمدى بايرام كۈنىنىڭكى ئۆزىنى مانا تەبرىكلەش ھەم بىر ئادەمگىچۇ ئۇ بولىدىغان بىر ئىش. مانا جۈمىڭىز مۇبارەك بولسۇن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ بىر خۇشاللىق ئېلىپ كەلگەن كۈن، خۇشاللىق بولغان بىر ئىش بولغان بولغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن ھەر بىر ئادەمگە، يەنە بىر ئادەمگە، مەسىلەن، بىر ئادەم يەنە بىر ئادەم خۇشاللىق بولسا، مۇئمىن مۇئمىننىڭكى خۇشاللىق، مۇئمىنغا خۇشاللىق. ئانداق بولغاندىكىن ھەر بىر ئادەم بىر-بىرىمىزنى تەبرىكلەپ، خۇشال بولۇشۇپ، مۇشۇنداق قىلىشتىكى ئۆزى ئىسلام دىنىمىزدا نېمە ئەمەس، ئۇ زىتچۇ ئەمەس. روھىغا نېمە، ئۇ ئۇيغۇن. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. ئەمما بۇ يەردە يەنە يەھۇدىي، بىز بۇ ئايەتنى ياكى مۇشۇ كۈننىڭ ئۆزىنى بايرام قىلىپ تۇتتۇق دېسە، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قوپۇپ، سەن نېمە دەۋاتىسەن، بۇ ئۇلۇغ كۈندە بىز بايرام قىلمايمىز، خوش بولمايمىز ئۇ كۈندە دېمىدى. ئۇنى دېمەي نېمە قىلدى؟ ھە، توغرا، بايرام كۈندە چۈشكەن. يەنى بايرام بولىدىغان كۈن، خۇشال بولىدىغان كۈندە چۈشكەن. مەن ئۇنى ئوقۇيمەن دەپچۇ دەپ بەردى. يەنى دېمەك، ئۇ كۈننى ھەم بايرام، ھەم ئىبادەت، مۇشۇنداق قىلىشقا نېمە ئىكەن؟ لايىق كۈن ئىكەن دېمەك. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى رەجەب ئاي كىرسە، مانا ھازىر رەجەبنىڭ ئايىنىڭ ئىچىدە تۇرۇۋاتىمىزغۇ. مانا رەجەب ئاي كىرسە، دەيتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۆۋەنكى دۇئانى دەيتتى. نېمە دەيتتى؟ اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان دەپ مۇشۇ دۇئانى چوق قىلىپ قويدى. ئى ئاللا، بىز ئۈچۈن رەجەب ئېيىغا، رەجەب ئېيىدا نېمە قىلسا، بەرىكەتلىك قىلىپ بەرسەن. يەنى رەجەب ئېيىنىڭكى ئۆزىدە قىلغان ئىبادەتلىرىمىزنىڭكى ئۆزىنى ھەسسىلەپ، ھەسسىلەپ ساۋاب بېرىدىغان چوق قىلسىلا. ۋە شاباندىمۇ شۇنداق قىلسىلا. ۋە بىزنى رامزانغا يەتكۈزسىلە. دەپ مۇشۇ دۇئانى چوق قىلىتتى. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ دۇئاغا ئاساسەن، رەجەب ئېيى كىرگەن ھامان-ھاملا ناھايىتى كاتتا، يەنى جىق ئىبادەتنى چوق قىلىشىمىز چوق كېرەك. بىكار تۇرماي زىكىر، تەسبىھ، ناماز، مانا مۇشۇنداق ئىبادەتنى چوق قىلىشىمىز كېرەك. مانا بۇ ئىبادەتنىڭكى، يەنى بەرىكەتلىك قىلىشنىڭكى ئۆزى، ئۇ بىكار چۈشۈپ تۇرۇپ بەرىكەتلىك بولمايدۇ. بەرىكەت يەنى ئۇنىڭكى ساۋابىنى جىق قىلىپ بەرسە دېگەن گەپ، ئىبادەتنى جىق قىلىشقا مۇۋەپپەق قىلسىلا دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ رەجەب ئاي كىرگەندىن كېيىن 3 ئاي ئەنە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا رەجەب، شابان، رامزان. مانا 3 ئاينىڭكى بىرىنچى نېمە كىرگەن ۋاقتى باشلاپ، باشقا ئايغا قارىغان ۋاقتىمىزدا ناھايىتى جىق ئىبادەتنى شۇ جىق قىلىشىمىز شۇ كېرەك ئەمدى. دېدى ئەنەس، ۋە بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيتتى. ليلة الجمعة ليلة أغر ويوم الجمعة يوم أزهر دېگەن مۇشۇ گەپنى شۇ دەيتتى. مانا دۇئادىن كېيىن نېمە دەيتتى؟ جۈمە كۈنىنىڭكى، جۈمە كېچىسى ناھايىتى نېمىدۇر، ئاق بولغان بىر نېمىدۇر، ئۇ كېچىدۇر. ئەمدى بۇ يەردە لەيلەتۇن دېگەن نېمە؟ مەۋسۇپ. ئەغەررۇ دېگەن نېمە؟ سۈپەت. بۇ يەردە لەيلەتۇن دېگەن مەۋسۇپ بولغان بۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە؟ مۇئەننەس. مۇئەننەس نېمە ئۇ؟ تا. مۇئەننەس تا بولغاندىكى بۇ يەرنىڭكى ئۆزىدە ئەغەررۇ ئەزىل غۇررا دەپ كېلىشى كېرەك. لېكىن ئەغەررۇ دەپ مۇزەككەرچۇ كەلدى. مەۋسۇپ مەسىلەن، مۇئەننەس بولسا سۈپەت مۇئەننەس، مۇزەككەر بولسا مۇزەككەر بولىدۇ. لېكىن بۇ يەردىكى نېمە؟ ھەقىقىي مەۋسۇپ بولغان ئۇ نەرسە نېمە ئۇ يەردە مەھزۇپ. يەنى، لەيلەتۇل جۈمئەتى لەيلەتۇ ۋەقتىن ئەغەررۇ. يەنى ئەڭ ئاپئاق، غەررە دېگەن، يەنى قاچقىلىق بولغان، ئاپئاق بولىدىغان بىر ۋاقىتنىڭكى كېچىسىدۇر. جۈمە كېچىسى دېگەن بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاقىت دېگەن ئۇ نېمە؟ ئۇ مەھزۇپ. ۋە جۈمە كۈنىنىڭ ئۆزى يەنە بىرسىگە ئاپئاق كۈندۇر. يەنى جۈمە كۈنىنىڭكى ئۆزى قاچقىلىق كۈندۇر. يەنى قاچقىلىق كۈنكى باشقا كۈنىگە نىسبەتەن ھەممە ئادەم ئاشۇ جۈمە كۈنىنىڭكى قانداق كۈن ئىكەنلىكىنى، ئاشۇ جۈمە كۈنىنىڭكى ئىچىدىكى بولۇۋاتقان ئىشقا قاراپ شۇنداق بەلگىدىن نېمە قىلىۋالىدۇ ئۇنىڭكى، ھە، ما كۈن بىر ئادەم دەپ بەرمىسىمۇ جۈمە كۈنىكى دەپچۇ ئۇقۇۋالىدۇ. بۇ ئالاھىدىلىك بىر كۈن. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ جۈمە كۈنىنىڭ ئۆزى مەن ئاپئاق. يەنى نېمە ئۇ ئاپئاق دېگەن ئەزھەر دېگەن چېچەك. چېچەككە ئوخشاش ھەممە ئادەمگە چىرايلىق كۆرۈنىدىغان، مۇشۇنداق ناھايىتى ئاپئاق بولغان، ھەممە ئادەم ئۇنى ياقتۇرىدىغان، ناھايىتى ئوبدان دەپ سانايدىغان، ئۇنى خۇشال بولىدىغان نېمە ئۇ؟ كۈن. مانا مۇنداق نېمە ئۇ؟ كۈن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئۇنداق بولغاندىن كېيىن بىزگە نىسبەتەن جۈمە كۈنىنىڭكى كېچىسى ھەم شۇنىڭدەك جۈمە كۈنىنىڭكى كۈندۈزى ھەم بىزگە نىسبەتەن نېمە ئىكەن؟ مانا ياخشىلىق بىر، خۇشاللىق ئېلىپ كەلگەن بىر كۈن. چۈنكى ئۇ كۈننىكى، چۈنكى بىر ئادەمگە بىر چېچەكنى ئېلىپ كەلسە، ياكى بولمايدۇ، ئاشۇ پارقىراپ تۇرغان، يەنە بىر نەرسىنى ئايرىپ تۇرغان مۇشۇنداق ئاپئاق بىر نەرسە ئېلىپ كەلسە، ھەر قانداق ئادەمنىڭكى كۆڭلى نېمە بولىدۇ؟ خوش بولىدۇ. ئانداق بولغاندا ئۇ كۈننىڭ ئۆزى نېمە؟ ئۇ خۇشاللىق كۈن. خۇشاللىق كۈنى بولغاندىكىن بۇ خۇشاللىق كۈندە خۇشال بولۇپچۇ تۇرۇش، ئىبادەتنى مانا جىق قىلىش ئارقىلىق نېمە بولىدۇ؟ مۇئمىن مۇسۇلمان دېگەن ئادەم خۇشال بولىدۇ. ئويۇن تاماشا بولغان نەرسە ئەمەس. ئانداق بولغاندىن كېيىن ئۇ كۈننىڭ ئۆزىدە بىكار تۇرماي ئىبادەت، بىكار تۇرماي دۇئا، بىكار تۇرماي ماڭا نېمە قىلىشىڭ كېرەك؟ مانا دۇرۇتچۇ يوللىشىڭچۇ كېرەك دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.